تۆۋەندە بىز كۈن تەرتىپىنىڭ ئىككىنچى تەلىپى بويىچە لېكسىيەنى باشلايمىز. پەرزەنتىڭىزنى چۈشىنەمسىز دېگەن تېما. بەلكىم بۇ تېما مۇشۇ يەردىكى نەچچە بالىنى، نەچچە نەۋرىنى قاتار قوشقان ئانىلىرىمىزغا ھەم بالىلارنىڭ ئوتىدا كۆيۈپ سۇدا قېلىۋاتقان ئانىلىرىمىزغا سەل قىزىقارلىق تۇيۇلۇشى مۇمكىن. بالىڭىزنى چۈشىنەمسىز دېسە، ئۇنداق بولسا سىز چۈشىنەمسىز؟ مەندىن سورىشىڭ مۇمكىن-دە. ئەلۋەتتە، ھەممە ئادەم ئۆزىنىڭ بالىسىنى ياخشى چۈشىنىدۇ. مەن ھەممىڭلارنىڭ پەرزەنتلەرنى چۈشىنىدىغانلىقىڭلارغا ۋە توغرا يولدا يېتەكلەپ مېڭىۋاتقىنىڭلارغا ئىشىنىمەن. لېكىن شۇنداقتىمۇ مەن ئۆزۈمنىڭ بۇ ئۆزۈم ئۆگەنگەن، تەتقىق قىلغان ۋە تەجرىبە ئۆتكۈزگەن ئەھۋاللارغا ئاساسەن، پەرزەنت تەربىيەسى ھەققىدىكى قاراشلىرىمنى مۇشۇنىڭغا باغلاپ چۈشەندۈرۈپ ئۆتۈپ كېتىشنى لايىق تاپتىم. مەن نېمە ئۈچۈن بۇ پەرزەنتىڭىزنى چۈشىنەمسىز دېگەن ماۋزۇنى تاللىدىم دېسەم، پەرزەنتلەرنى ئەسلى ھەممەيلەن چۈشىنىمىز. لېكىن بۇ چۈشىنىشتە بىر ئىلىم، ئىلمىيلىك بولۇشى كېرەك. مەسىلەن، پەرزەنتلەرنىڭ ئوخشىمىغان ياش باسقۇچىدا ئوخشىمىغان پسىخىك ئالاھىدىلىكلىرى بولىدۇ. شۇ ئالاھىدىلىكلەرنى چۈشىنىپ، شۇنىڭغا ماس مۇئامىلە قىلغان چاغدا، بىز تۈرلۈك ئوڭۇشسىزلىقلاردىن خالىس بولالايمىز ھەم تۈرلۈك ئۇقۇشماسلىقلاردىن ساقلىنالايمىز. ئەمدى ئەگەر بۇ بىزنىڭكى تەربىيەمىز تەجرىبىگە تايانغان بولسا، ئىلىمگە ئەمەس، تەجرىبىگە تايانغان بولسا، مەلۇم ئورۇندا ئىشلىگەن تەجرىبە مەلۇم ئورۇندا ئىشلىمەسلىكى مۇمكىن. مەلۇم كىشىگە ماس كەلگەن تەجرىبە مەلۇم كىشىگە ماس كەلمەسلىكى مۇمكىن. لېكىن ئىلىم ھەممىگە ماس كېلىدۇ. ئىلىم دېگەن ئىنسانلارنىڭ مۇشۇ ئەمەلىيەتتىن خۇلاسىلىغان بىر قانۇنىيەتلەرنىڭ يىغىندىسى. بۇ قانۇنىيەتلەر كۆپىنچە خۇددى شۇنداق ئىلىم دەپ قارىساق ماس كېلىدىغان بولىدۇ. ئەمدى بىز، مەسىلەن، ئەڭ ئاددىيسى مۇنداق، بىزنىڭ بالىمىز كىچىك ۋاقتىدا مۇنداق بىر ئىشلارنى قىلىدۇ. توختىماي نەرسىلەرنى يەرگە ئۇرۇپ چاقىدۇ. قولىغا ئالغان نەرسىنى چاقىدۇ. شۇڭا بىزنىڭ كۆزىمىزگە بۇ غەلىتە تۇيۇلىدۇ. تۇيۇلۇپ نېمە دەيمىز دېسەك، پىستاننىڭ بالىسى چاقمايدىكەنغۇ، نېمىشقا مېنىڭ بالام چاقىدىغان بۇ؟ ئەگەر بۇنىڭغا ئائىت بىز كىتاب كۆرگەن بولساق، كىتاب ئوقۇغان بولساق، بۇنىڭ جاۋابى نېمە بولىدۇ دېسە، بالىلارنىڭ نەرسىلەرنى يەرگە ئۇرۇپ چېقىشى بالىلارنىڭ بىر ئۆگىنىش جەريانى. چۈنكى بالىلار 3 ياشتىن 6 ياشقىچە بولغان مەزگىلدە بىر نەرسىلەرنى بۇزۇپ ئۆگىنىدۇ، پۇراپ ئۆگىنىدۇ، يالاپ ئۆگىنىدۇ، چېقىپ ئاۋازىنى ئاڭلاپ ئۆگىنىدۇ. ھەرگىزمۇ بالىلار ئۇنى ئابستراكت تەپەككۇر بىلەن بۇ نېمە ئۈچۈندۇ دەپ خىيال قىلىپ، كىتاب ئوقۇپ، تەتقىق قىلىپ ئۆگەنمەيدۇ. بىر نەرسىلەرنى قولىغا كۆرگەن نەرسىنى چېقىشى، كۆرگەن نەرسىنى بۇزۇپ بېقىشى، كۆرگەن نەرسىنى يالاپ بېقىشى بالىلارنىڭ بىر ئۆگىنىش جەريانى. مانا بۇنى بىر ئىلىم دەيمىز. دېمەك، بۇ پەرزەنت تەربىيەسىدىمۇ مۇشۇنداق بىر ئىلىم بار. ئەمدى ھەممىمىز پەرزەنتىمىزنى چۈشىنىمىز. لېكىن بۇ چۈشەنچە تەجرىبىگە تايانغان ياكى ئاتا-بوۋىلاردىن مىراس قالغان ئۇدۇملارغا تايانغان بولۇشى مۇمكىن. بۇنىڭ ئىچىدە ئىلمىيلىكىگە، ئىلىمگە ئۇيغۇنلىرى بولۇشىمۇ مۇمكىن، ئىلىمگە ئۇيغۇن ئەمەس بولۇشىمۇ مۇمكىن. بىزنىڭ سۆزلىمەكچى بولغىنىمىز ئىلىم، يەنى پسىخولوگىيە بىلىملىرىگە ئاساسەن يەكۈنلەنگەن چۈشەنچىلەردىن ئىبارەت. بۇ سوئال نېمە ئۈچۈن قويۇلىدۇ دېسە، مەن ئاتا-ئانىلار بىلەن پەرزەنتلەر ئوتتۇرىسىدا بىر چۈشەنمەسلىك بار دەپ قارايمەن. مەسىلەن، مەن بۇنداق بىر تەجرىبىلەرنى بىز مۇشۇ 2 يىل بولدى، بالىلارنى تەربىيەلەپ كېلىۋاتقىلى. بۇ جەرياندا مۇنداق مەسىلىلەرگە يولۇقتۇق. مەن داۋاملىق بالىلارغا مۇشۇ ئائىلىدە قانداق رول ئېلىۋاتقانلىقىغا دىققەت قىلىمەن ۋە بۇنى بالىلارغا تاپشۇرۇق بېرىش ئارقىلىق شۇ رولىنى چۈشىنىشكە تىرىشىمەن. بىز بالىلارغا مۇنداق تاپشۇرۇق بەردۇق. دادام ۋە مەن، ئانام ۋە مەن دېگەن تېمىدا. بۇنىڭدا بىز شۇ تاپشۇرۇقنى تەكشۈرۈش جەريانىدا مېنىڭ ھېس قىلىشىمچە، بالىلارنىڭكى ئاتا-ئانىسى بىلەن پاراڭلىشىش پۇرسىتى، بولۇپمۇ 10 ياشتىن يۇقىرى بالىلارنىڭ ئاتا-ئانىسى بىلەن پاراڭلىشىش پۇرسىتى ئاز ئىكەن. بۇنىڭ يەكۈنىدە مۇنداق بىر يەكۈن چىقتى. ئاتا-ئانىڭىز بىلەن پاراڭلاشسىڭىز، پاراڭ تېمىسى ئادەتتە نېمە بولىدۇ دېسەك، بۇنىڭدا بىرسى يېمەك-ئىچمەك بولىدىكەن. ئىككىنچىسى كىيىم-كېچەك بولىدىكەن. ئۈچىنچىسى ئۆگىنىش بولىدىكەن. بۇندىن ئارتۇق تېمىدا پاراڭلاشمايدىكەن. مەن ئۇنداق بولسا ئاتا-ئانىڭىز سىزگە ئەڭ جىق دەيدىغان گېپى قايسى دېسە، تاماق يېدىڭمۇ؟ تاپشۇرۇقۇڭنى ئىشلە. مۇشۇ گەپنى بىزگە ئەڭ جىق دەيدۇ. تاماق يېدىڭمۇ؟ تاپشۇرۇقۇڭنى ئىشلە. ئەنە يەنە نېمە سوئال سورايدۇ دېسە، نەچچە ئالدىڭ؟ ئايگۈلنىڭ بالىسى 90 ئاپتۇ، سەن نېمە 80 ئالدىڭ؟ ئەخمەتنىڭ بالىسى بىرىنچى بوپتۇ، سەن ئىككىنچى بولدۇڭ. مۇشۇنى سورايدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى بۇ مەسىلىدە نېمە گەپ چىقىدۇ دېسە، پەرزەنتلەر بىلەن بۇ، مەسىلەن، تاماق يېدىڭمۇ دېيىش ئارقىلىق پەرزەنتنى چۆيگىلى بولمايدۇ. پەقەت ئۇنىڭ قورسىقىنى چۆيگىلى بولىدۇ. تاماق يېدىڭمۇ دېيىش ئارقىلىق. ئاندىن ئىمتىھاندىن نەچچە ئالدىڭ دېيىش ئارقىلىق ئۇنىڭ پەقەت نەتىجىسىنىلا، ئىمتىھان نەتىجىسىنى بىلىش مۇمكىن. ئاندىن بالىلاردىن نەچچىنچى بولدۇڭ دېيىش ئارقىلىق پەقەت سىنىپتىكى دەرىجىسىنىلا بىلىش مۇمكىن. لېكىن ئۇنىڭ كەيپىياتىدىكى ئۆزگىرىشلەرنى، كۆڭلىدىكى ئۆزگىرىشلەرنى، چۈشەنچىسىدىكى ئۆزگىرىشلەرنى، تەپەككۇرىدىكى ئۆزگىرىشلەرنى بىلگىلى بولمايدۇ. ئاۋازنى چىقىرىپ چىقتى. مەن مۇشۇنداق مۇكەممەلرەك بولۇشقا كۈچ بەرمىشتىم. دېمەك، بۇ ئارقىلىق، بۇ سوئاللار ئارقىلىق بالىلارنى چۈشەنگىلى بولمايدۇ. ئىمتىھاندا نەچچە ئالدىڭ دېسە، پەقەت ئىمتىھان نەتىجىسىنىلا بىلىمىز. بىز دەپ ئىنتايىن ئاددىي جاۋاب 90، 80 بولىدۇ. سىز نەچچىنچى بولدۇڭ؟ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى بولىدۇ. تاماق يېدىڭمۇ؟ يېدىم. كىيىمىڭنى ياخشى كىيدىڭمۇ؟ كىيدىم. بۇ ئارقىلىق بالىلارنى چۈشەنگىلى بولمايدۇ. بالىلارنى چۈشەنگىلى بولمىغاندىن كېيىن بالىلارغا يېتەكچىلىك قىلغىلىمۇ ياخشى بولمايدۇ. بالىلارنىڭ ئۆزىگە خاس سوئاللىرى بولىدۇ، ئۆزىگە خاس كۆڭلىدىكى دەردلىرى بولىدۇ، ئۆزىگە خاس چۈشەنچىلىرى بولىدۇ. بۇنى بىز بىلەن ئورتاقلاشقۇسى كېلىدۇ. بۇ چۈشەنچىلىرىنى بىز بىلەن ئورتاقلاشمىسا، بۇ چۈشەنچە چۈشەنچە پېتى قالىدۇ ياكى بۇ چۈشەنچىسىنى ئۆزى بىلەن تەڭ ساۋاقداشلىرى بىلەن ئورتاقلىشىدۇ. ساۋاقداشلىرى ئىچىدە شۇ بالىلارغا بىزگە ئوخشاش، يەنى ئاتا-ئانىدەك ئەتراپلىق مەسلىھەت بېرەلەيدىغانلار ئەلۋەتتە بولمايدۇ. ئەگەر بالىلار بىزدىن يېتەرلىك مەسلىھەت، يېتەرلىك تەربىيە، يېتەرلىك يېتەكچىلىك ئالالمىسا، بۇ يېتەكچىلىكنى جەمئىيەتتىن ئالىدۇ. ئەلۋەتتە، جەمئىيەتنىڭ مۇرەككەپلىكىنى بىلىسىلەر، ساۋاقداشلىرىدىن ئالىدۇ. ئەلۋەتتە، ساۋاقداشلىرىنىڭ ئۇ بالىدەك، ساۋاقداشلىرىنىڭ بىزگە ئوخشاش ۋە ئەتراپىمىزدىكى ئادەملەرگە ئوخشاش بۇ مەسلىھەتنىڭ ھۆددىسىدىن ياخشى چىقالايدۇ دېگىلى بولمايدۇ. ئەمدى بىز مۇشۇ ھادىسە ئارقىلىق، دېمەك، ئاتا-ئانىلار بىلەن بالىلار ئوتتۇرىسىدا بىر چۈشەنچە پەرقى باركەن دەپ قارىدۇق. ئۇندىن باشقا مۇنداق بىر سىناق قىلدۇق. ئاتا-ئانىڭىز سىزنى ماختاپ باققانمۇ دېگەن سوئال قويۇلدى. قويۇلغاندا جاۋاب، بالام ئەقىللىق دەيدۇ، سەن ئەقىللىق دەيدۇ دېگەن جاۋابنى ئالدۇق. ئىككىنچىسى، سەن چىرايلىق دەيدۇ دېگەن جاۋابنى ئالدۇق. ئۈچىنچىسى، سەن بەك ئىشچان دەيدۇ دېگەندەك جاۋابلارنى ئالدۇق. لېكىن بۇ جاۋابلار بەك كونكرېت ئەمەس. چۈنكى دۇنيادا ھېچكىم ئەقىلسىز ئەمەس. بىر ئادەمنى ئەقىللىق دەپ قويۇش بىلەنلا ئۇ ياخشى باھا بولمايدۇ. دۇنيادا ھېچكىم ئەقىللىق ئەمەس. بۇ بىرسى. ئىككىنچىسى، دۇنيادا بۇ ياخشى يامان ئارقىلىق خۇلاسىلىنىدىغان، ياخشى بالا دېيىش ئارقىلىق خۇلاسىلىنىدىغان ئىش يوق. ئۇنىڭ كونكرېت بىر ئالاھىدىلىكى بار. ئەگەر بىز شۇ بالىنى شۇ كونكرېت ئالاھىدىلىكى بىلەن ماختىيالىغان بولساق، كونكرېت ئالاھىدىلىكى بىلەن تەربىيەلىيەلىگەن بولساق، شۇ كونكرېت ئالاھىدىلىكنى جارى قىلدۇرۇپ، ئارقىسىدا شۇ ئالاھىدىلىكنى كەسىپكە ئايلاندۇرغان بولاتتى. شۇڭا بالىلارنى ماختاشتىمۇ شۇ بالىلارنىڭكى كونكرېت ئالاھىدىلىكىنى تېپىش كېرەك. ماختاشقا تېگىشلىك يېرىنى تېپىش كېرەك. شۇ ماختاشقا تېگىشلىك يېرىنى ماختىغان چاغدا ئاخىرى شۇ كەسىپنىڭ ئەھلى بولغۇدەك نەتىجە قازىنالايدۇ. دېمەك، ئەگەر شۇ بالا ئاتا-ئانىسىنىڭ چۈشىنىشىگە ئېرىشەلىگەن بولسا، ياخشى بىر ماختاش سۆزىنى بىزگە دەپ بېرەلىگەن بولاتتى. ئابىيام دېدۇق، ئەقىللىق، ھەممە ئادەم ئەقىللىق. ئەقىلسىز ئادەم يوق. يەنى ئەقىل بۇنداق بەك باراۋەرسىز بېرىلگەن ئەمەس. شۇڭا بۇ ئەقىللىق دەپ ماختاش ئارقىلىق بالىلارنىڭكى تېگىشلىك ئىقتىدارىغا باھا بەرگىلى بولمايدۇ. ئەمدى يەنە بىر نەرسىنى دېدۇق. سىز ئانىڭىزنى ماختاپ باققانمۇ دەپ سوئال سورىدۇق. سورىساق، ياخشى دەپ ماختىغان. ئاپا، سەن بەك ياخشى دەپ ماختىغان. سەن بەك كۆيۈمچان دەپ ماختىغان. ئەمدى بۇنىڭدىن نېمە چىقىپتۇ دېسە، بالىمۇ ئاتا-ئانىسىنى چۈشەنمەيدۇ. ئەسلى بەزى ئانىلار ھەقىقەتەن، مەسىلەن، قەيسەر، تىرىشچان بولىدۇ. بەزى ئاتا-ئانىلار چىقىشقاق، مېھماندوست بولىدۇ. بەزى ئاتا-ئانىلار ياردەم سۆيەر، باشقىلارغا ياردەم قىلىدىغان بولىدۇ. بۇ باھا كونكرېت بولمىدى دېگەن گەپ، بالىمۇ ئاتا-ئانىسىنى ياخشى چۈشەنمىدى دېگەن گەپ. دېمەك، بۇ يەردە بىر چۈشەنچە پەرقى بار. ئەمدى بىز بۇ چۈشەنچە پەرقى بار دەپ قارىغانىكەنمىز، بۇنىڭ سەۋەبىنى كېلىپ چىقىش ئۈچۈن ئىزدىنىمىز. بۇنىڭ سەۋەبىنى مەن تۆۋەندىكى ئۈچ خىل سەۋەب بار دەپ قارىدىم. بىرسى، جەمئىيەتتىكى ئۆزگىرىش. يەنى بىز ياشىغان دەۋر بىلەن، مەسىلەن، مېنىڭ يېشىمدىكى كىشىلەر ياشىغان دەۋر بىلەن ھازىرقى دەۋر ئوخشىمايدۇ. دەۋر ئوخشىمىغاندىن كېيىن، ئوخشىمىغان دەۋردە ئوخشىمىغان كەيپىيات، ئوخشىمىغان چۈشەنچە، ئوخشىمىغان تەپەككۇر بولىدۇ. مەسىلەن، بىز ياشىغان دەۋر، مەن ئۆزۈمنىڭ دەۋرىنى ئالسام، بىز ئالتە بالا ئىدۇق. ئالتە بالا بار بىر ئۆيدە ئانىنىڭ ئالتە بالىغا خاس تەجرىبىسى بولىدۇ. مەيلى بالىنى ماۋۇ كىيىندۈرۈش، ساغلاملىق جەھەتتىن، بالا تەربىيەلەش جەھەتتىن بولسۇن ياكى ئىقتىسادنى باشقۇرۇش جەھەتتىن بولسۇن، ئالتە بالىنى باققان ئانىنىڭ ئالتە بالىغا خاس تەجرىبىسى بولىدۇ. ئەمدى ھازىرقى بالىلارنىڭ كۆپىنچىسى قانداق؟ ئىككى بالىلىق ياكى بىر بالىلىق ئائىلىدە. ئەلۋەتتە، بۇ يەردە تەجرىبە مەسىلىسى بار. ئالتە بالىنى باققان ئانىنىڭ ئىقتىدارى بىلەن بىر بالىنى، ئىككى بالىنى باققان ئانىنىڭ ئىقتىدارى ئوخشىمايدۇ. بۇ بىر ئۆزگەرگەن پەرق. ئىككىنچىسى نېمە دېسە، مەسىلەن، 80-يىللاردىكى تۇرمۇش شارائىتى بىلەن بۈگۈنكى تۇرمۇش شارائىتى ئوخشىمايدۇ. ئوخشىمىغان تۇرمۇش شارائىتىدا ئوخشىمىغان ئادەت شەكىللىنىدۇ. مەسىلەن، 70-يىللاردا چوڭ بولغانلاردا شۇ نەرسە ئېنىقكى، تېجەشچانلىق كۈچلۈكرەك بولىدۇ. ئەمدى 90-يىللاردا چوڭ بولغانچە ئۇنداق بولمايدۇ. ئەمدى بىز 80-يىللاردا ياكى 70-يىللاردا يېتىشكەن تېجەشچانلىقتىن ئىبارەت ئەنئەنىمىزنى، ئەنئەنىمىز ئارقىلىق بۈگۈنكى 90-يىللاردا ياكى 2000-يىللاردا چوڭ بولۇۋاتقان بالىلارغا مۇئامىلە قىلساق، چۈشەنچە پەرقى چىقىدۇ. بۇنى بالىلار ياقتۇرمايدۇ. تەربىيە ھەرقانچە ئەتراپقا بېرىلگەن تەقدىردىمۇ بالىلارنىڭ قوبۇل قىلىشى ناتايىن بولىدۇ. چۈنكى ئۇ بىز ياشىغان دەۋردە ياشىمىغان، بىز چۈشەنگەن نەرسىنى قانداق قىلىدۇ؟ چۈشىنەلمەيدۇ بالىلار. يەنە بىرسى نېمە دېسە، بىزنىڭ ئورنىمىزنىڭ ئوخشىماسلىقى سەۋەبىدىن. مەسىلەن، بىز بۇرۇنقى، مەسىلەن، 80-يىللاردا بالىلارنىڭكى ئاتا-ئانىلار بىلەن بىللە بولۇش پۇرسىتى جىقراق. ئۇ چاغدا ئوقۇش بېسىمى ئېغىر ئەمەس. بالىلار مەكتەپكە بارىدۇ، مەكتەپتە، مەسىلەن، 6 سائەت ئوقۇسا، قايتىپ كەلگەندىن كېيىن ئاتا-ئانىسىنىڭ ئىشلىرىغا ياردەملىشىدۇ. چۈنكى تاپشۇرۇق جىق ئەمەس. ئىشلىرىغا ياردەملىشىش جەريانىدا ئاتا-ئانىسىنى چۈشىنىش پۇرسىتىگە ئېرىشىدۇ. ئاتا-ئانىسى بىلەن ھەمكارلىشىش پۇرسىتىگە ئېرىشىدۇ. مەسىلەن، 80-يىللارنى ئالساق، ھېچ بولمىغان چاغدا ئۆيدە سۇ توشۇيدىغان ئىش بولىدۇ. بۇنداق بىنالاشمىغاندىكەن. ئانىسىغا سۇ توشۇشقا ياردەملەشكەن بالا شۇ سۇ توشۇش جەريانىدا ئانىسىنى چۈشىنىدۇ. ھەم ئانىسىمۇ قانداق قىلىدۇ؟ بالىسىنى چۈشىنىدۇ. ئەمدى ھازىر سۇمۇ تەييار. ئاندىن 80-يىللاردا، مەسىلەن، مەن چوڭ بولغان چاغدا، مەن ئەتىگەندە بۇ ئوتتۇرىدا ئولتۇرغان چېغىمدا ئانام بىر 3 يىل ئەتىگەندە قىشتا ئوت يېقىپ، ئوت يېقىپ ئىسسىتىپ قويۇپ كەتتى ئۆينى. ئانام شۇ مەسىلەن دۇئا قىلغان دەيدۇ. ھازىر بىزنىڭ بالىلار ئەتىگەندە 5تە ئوت ياقمايدۇ. ئەتىگەن قوپسا ھەممە نەرسە تەييار. شۇ جەرياندا بالىنىڭ مېھرى ئانىغا ئۆتىدۇ، ئانىنىڭ مېھرى بالىغا ئۆتىدۇ. ھازىر بۇ پۇرسەت يوق. دېمەك، مۇشۇنداق قىلغان بالا بىلەن مۇشۇنداق قىلمىسىمۇ بولىدىغان بالىنىڭ پەرقى بار، ئەلۋەتتە. دېمەك، چۈشەنچىدە پەرق بار. دېمەك، بىزنىڭكى بالىمىز ھازىر بىز بىلەن مۇشۇنداق جەھەتلەردىن پەرق قىلىدۇ. مەسىلەن، بىز بىلەن تۇرغان ۋاقتى قىسقا بولىدۇ. تۇرغان ۋاقتىدا پاراڭلىشىدىغان ۋاقتى تېخىمۇ قىسقا بولىدۇ. مەكتەپتىن كېلىدۇ، بىزگە ياردەملىشىدىغان ئىشمۇ يوق، يارىدىغان ئوتانمۇ يوق، توشۇيدىغان سۇ يوق. ئۇنداق بولغاندىن كېيىن كېلىپلا تاپشۇرۇقنى ئىشلەيدۇ. تاپشۇرۇقنى ئاران ئىشلەپ بولىدۇ، ئۇخلايدۇ. ئەتىگەندە سەھەر چاي ئىچىشىدە ئاران ماڭىدۇ. بۇ بالىلىرىمىز پاراڭلاشمايمىز. پاراڭلىشىدىغان پۇرسەت يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بالىمىز بىلەن بىزنىڭ ئارىمىز يىراقلاپ كېتىدۇ. يەنە بىرسى، بىز ياشىغان دەۋر، بەلكى 80-يىللار، 70-يىللار ياكى 60-يىللار. بۇ بالىلار بىز ياشىغان دەۋردە ياشىمايدۇ. بىز ياشىغان دەۋردە مودا نەرسە، ھازىر مودا ئەمەس. بىز ياشىغان دەۋردە بار شارائىت، ھازىر يوق. ئوخشىمىغان شارائىت تۈپەيلىدىن بىز چۈشەنچە پەرقى بار. ئۈچىنچى پەرق نېمە دېسە، ئۈچىنچى پەرق، بۇ پەرقنى بۇيام تەكىتلىۋېتىمەن، تىل پەرقى. بىز مۇشۇ يەردە ئوقۇغان، مۇشۇ يەردە تۇرغان ئاتا-ئانىلارنىڭكى مېنىڭچە 99 پىرسەنتى ئۇيغۇرچە مائارىپنىڭ مەھسۇلى. ھازىرقى بالىلىرىمىزنىڭكى، مەسىلەن، بىزنىڭ مەكتەپتە ئوقۇۋاتقانلار 99 پىرسەنت خەنزۇ مائارىپنىڭ مەھسۇلى. بىزدە خەنزۇ ئوقۇغان بالىلار كۆپ. ئۇنداق بولغاندىكىن، ئاتا-ئانىسى ئوقۇغان كىتابنى بالىسى ئوقۇمىغان. ئاتا-ئانىسى كۆرگەن مائارىپ تەربىيەسىنى بالىسى كۆرمىگەن. ئاتا-ئانىسى ھۇزۇرلىنىپ سۆزلىگەن تىلنى بالىسى سۆزلىمىگەن. ئۇنداق بولغاندىكىن، پەرق چىقىدۇ. شۇڭا مۇشۇ ئۈچ نۇقتىدا بىز بالىمىزنى ياخشى چۈشەنمەيمىز. بالىمىزمۇ بىزنى ياخشى چۈشەنمەيدۇ دەپ قارايمەن. بالىلار بىزنى چۈشەنمەيدۇ. بىز بالىلارنى چۈشەنمەيمىز. چۈشىنىشكە ئامالسىز. چۈنكى ئۇلارنىڭ تىلى ئوخشىمايدۇ. مەكتەپتىكى، مائارىپتىكى تىل ئوخشىمايدۇ. ئۇلار ياشىغان شارائىت ئوخشىمايدۇ. ئۇلارنىڭ بىز بىلەن سەرپ قىلغان ۋاقتى ئوخشىمايدۇ. شۇڭا بىز ئۇلارنى چۈشەنمەيمىز، ئۇلار بىزنى چۈشەنمەيدۇ. بۇ چۈشەنمەسلىكنىڭكى بىزگە كۆرۈلگەن ئىپادىسى نېمە دېسە، ئاتا-ئانىسىنى ماختايدىغان كونكرېت سۆزلەپ باقماسلىق. ئاتا-ئانىسىمۇ بالىسىنى ماختايدىغان كونكرېت سۆزلەپ باقماسلىق. ئاندىن ئاتا-ئانىسى بىلەن پاراڭلىشىدىغان پاراڭ تېمىسى بولماسلىق، بالىسى بىلەن پاراڭلىشىدىغان پاراڭ تېمىسى بولماسلىق. ئۆتكەن شۇنداق بىر لېكسىيە قىلغاندىن كېيىن، بىرەيلەن بالىسى توغرىسىدا مەسىلە سوراپ كەلدى. سوراپ كەلگەندە مۇنداق مۇنداق دەپ مەسلىھەت بەرسەم، كېيىن كەپتۇ، مەن بالام بىلەن پاراڭلىشىپ باقاي دېگەنتىم، پەقەت گەپ تاپالمىدىم. چۈنكى بالىسى خەنزۇچە ئوقۇيدۇ. كىتاب توغرىلىق پاراڭ قىلاي دېسە، ئۇ دادىسى ئوقۇغان كىتابنى بالىسى ئوقۇمايدۇ، ئوقۇيالمايدۇ. كىنو توغرىلىق پاراڭ قىلاي دېسە، دادىسى كۆرگەن ئۇيغۇرچە كىنونى بالىسى كۆرمىگەن. كىنو توغرىلىق پاراڭ قىلغىلى بولمايدۇ. جەمئىيەت توغرىلىق پاراڭ قىلاي دېسە، دادىسى چۈشەنگەن جەمئىيەتنى بالىسى ئۇنداق چۈشەنمەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دادا بىلەن بالا پاراڭلىشالمايدۇ. پاراڭلىشالمىغاندىن كېيىن ھېسسىيات ئۆتەشمەيدۇ. دادىنىڭ گېپى بالىغا تاراڭ-تۇرۇڭ ئاڭلىنىدۇ، بالىنىڭ گېپى چېچىپ-چېچىپ ئاڭلىنىدۇ. شۇنىڭ بىلەن زىددىيەت كېلىپ چىقىدۇ. كالدىر-كالدىر قىلىدىكەن بالام دەپ بىزنىڭ ئالدىمىزغا كېلىدۇ. شۇ كالدىر-كالدىر قىلىدۇ ئەمدى. چۈنكى مەكتەپ كاللا يۇيىدىغان مەكتەپ. باشقا نەرسە. ئەمدى بۇ چۈشەنچە پەرقى ھازىر بۇ تۇرمۇشىمىزدا مەۋجۇت. ھەممەيلەندە مېنىڭچە مەۋجۇت. مەسىلەن، دەيدۇ، بالام جاھىل، خەنزۇدەك دەيدۇ. قايسى مەكتەپ بولسا شۇنداق بولىدۇ، ئەلۋەتتە. مەكتەپ قايسى؟ شۇنىڭغا خاس مىجەز بولىدۇ ئۇنىڭكى. مەكتەپ شۇ تۇرسا، سىز ئۇنىڭ قايسى مىجەزىنى يېتىشتۈرمەكچى؟ ئەلۋەتتە، سىز بىلەن تۇرغان ۋاقتىدا تاپشۇرۇقتىن باشقا تېما ئېيتقان تۇرسا، سىز بىلەن پاراڭلاشمايۋاتقان تۇرسا، سىز كۆرگەن كىتابنى كۆرمىگەن تۇرسا، مىجەز شۇنىڭغا لايىق بولىدۇ. ئەمدى بىز بۇ جەرياندا كۆرۈلگەن مەسىلىلەرگە يېنىپ باقايلى، ئاتا-ئانىلارنىڭ پوزىتسىيەسىگە. ئاتا-ئانىلار بۇ مەسىلىگە مۇنداق پوزىتسىيە تۇتىدىكەن. مېنىڭ بالىلاردىن ئىگىلىشىمچە، بىرسى، بالىلارنى توختىماي باشقا بىلەن سېلىشتۇرىدىكەن. ئۇستامنىڭ بالىسى مۇنداق قىلىدىكەن، سەن نېمىشقا مۇنداق قىلمايسەن؟ ئۇستامنىڭ بالىسى ئۆي سالىدىكەن، سەن نېمىشقا مۇنداق قىلمايسەن؟ بۇ بالىلارنىڭ بىزگە ئىنكاس بەرگەن ئىشى. توختىماي سېلىشتۇرىدۇ دەپ، بالىلار بەك يامان كۆرىدىكەن بۇ ئىشنى. نېمە سېلىشتۇرىسىلەر دەپ. ئەسلىدىلا ئەمدى بىر مەسىلىنى چۈشىنىش كېرەك. ھەر بىرىمىزگە ئوخشىمىغان ئىقتىدار بېرىلگەن. ھەر بىرىمىزگە ئوخشىمىغان مىجەز بېرىلگەن. ھەر بىرىمىزگە ئوخشىمىغان قابىلىيەت بېرىلگەن. ئەسلىدىلا سېلىشتۇرۇش توغرا ئەمەس. ھەر بىر ئىنسان ئۆز ئالدىغا مۇستەقىل گەۋدە، ئۆز ئالدىغا مۇستەقىل ئالاھىدىلىككە ئىگە. ئەگەر سىز سېلىشتۇرۇش ئارقىلىق بالىڭىزدا بىر ئىلگىرىلەش بەرپا قىلالىسىڭىز، بۇ بولىدۇ. سېلىشتۇرسىڭىز، لېكىن بىزنىڭ بالىلاردىن ئىگىلىشىمىزچە بالا ياخشى كۆرمەيدىكەن. بۇ بالىلارنىڭ ئىنكاسى. ئاتا-ئانىسىنىڭ ئىنكاسى، ئاتا-ئانىسى سېلىشتۇرىدۇ، بالىسى بۇنىڭغا قارشى تۇرىدۇ. چۈنكى نېمىدىن بولغان؟ چۈشەنمەسلىكتىن بولغان. ئىككىنچىسى، بالىسىنىڭ نەتىجىسىگىلا ئىگە بولۇپ، كونكرېت جەريانغا ئىگە بولماسلىق. بۇ بەك ئۇچرايدۇ بىزگە. مەسىلەن، تەتىلدە بالىلىرىنى ئۇيغۇرچە ياكى كۇرسلارغا بېرىدۇ. بېرىپ، ئاخىرىدا ئوقۇش ئاخىرلىشىش كۈنى قالغان چاغدا بالامنىڭ ساۋاتى چىقماپتۇ دەيدۇ. مەن دەيمەن، ئۇنداق بولسا سىز ئارىلىقتا نېمە ئىش قىلغان؟ 20 كۈن ئۆتۈشتە نېمە ئىش قىلغان؟ بۇ بىز بالىنىڭ نەتىجىسىگە ئىگە بولمايمىز، نەتىجە يارىتىشتىكى جەريانغا ئىگە بولىمىز. جەريانسىز نەتىجە بولمايدۇ. ئەمەلىيەتتە بالىنىڭ ئاخىرىدا ئالغان نەتىجىسى مۇھىم ئەمەس، شۇ نەتىجە ئۈچۈن سەرپ قىلغان ئەجرى مۇھىم. شۇ نەتىجە جەريانىدا سەرپ قىلغان، نەتىجە جەريانىدا يېتىلدۈرگەن ئۆگىنىش ئادىتى مۇھىم. بىر مۇۋاپىق، نورمال ئۆگىنىش ئادىتى بولمىغان ئوقۇغۇچىدىن ئاخىرىدا 100 نومۇرلۇق نەتىجە چىقمايدۇ. لېكىن ئاتا-ئانىلارنىڭ قىلىۋاتقان ئىشى نېمە دېسە، ئاخىرىدا نومۇرغا ئىگە بولىدۇ. سائەت نەچچە نومۇر ئاپتا؟ ۋاي، سائەت نەچچە نومۇر ئەمەس، شۇ نومۇر ئۈچۈن قانچىلىك تىرىشچانلىق كۆرسىتىپتۇ؟ شۇ نومۇر ئېلىش جەريانىدا نېمە ئىش قىپتۇ؟ مەن نېمە ئىش قىپتىمەن؟ دادىسى نېمە ئىش قىپتۇ؟ مانا. ئۇ ھېلىقى ئىشنىڭ جەريانىغا ئارىلاشماي، نەتىجىسىگە بىزنىڭ قايتىسى يوق بۇ ئىشنىڭكى. يا نەتىجە چىقىپ بولدى. نېمە دېسەك بىكار. شۇڭا ئىشنىڭ ئالدى بىلەن بالىلارغا مۇشۇ مەسىلىلەرنى بىر تەرەپ قىلىشتا ئالدى بىلەن بالىلارنىڭكى ئۆگىنىش جەريانىغا ئارىلىشىش كېرەك. ئۆگىنىش جەريانىغا ئىگە بولۇش كېرەك. نەتىجىگە ئىگە بولۇپ، نەتىجىسىنى باشقىلار بىلەن سېلىشتۇرۇپ، بالىلارنىڭ كۆڭلىگە ئازار بېرىشكە بولمايدۇ. بۇ ئازار بەرگەن تەقدىردە بالا ياخشى نەتىجىگە ئېرىشىش، ياخشى كەلگەن بولمايدۇ. بىزگە ياخشى ئىش قىلىپ بېرەلمەيدۇ، ياخشى ئوقۇپ بېرەلمەيدۇ. ئاندىن بالىلار، بۇ ئاتا-ئانا بىلەن بالىلار ئوتتۇرىسىدىكى چۈشەنچە سەۋەبىدىن ئاتا-ئانىلار بالىلىرىغا بۇيرۇق جىق قىلىدىكەن. ئۇنى قىل، بۇنى قىل دېگەن بۇيرۇق ئىنتايىن جىقكەن. بىزنىڭ بالىلار بۇنىڭدىن زېرىكىپ بىزگە دەپ كېلىدۇ. مالىم، بىزنىڭ ئاتا-ئانىمىز بۇيرۇقلا قىلىدۇ دەپ. بۇيرۇق قىلىشنىڭ نەتىجىسى مۇنداق بولۇپ قاراڭلار. بۇيرۇقنى داۋاملىق قىلىپ، ھۆرمەت، چۈشىنىش، پاراڭلىشىش، مۇڭدىشىش بولمىسا، بۇيرۇقنى سىزدىن ئالىدۇ، مەسلىھەتنى خەققە سالىدۇ. ئەڭ ئېچىنىشلىق ئىش بۇ. بۇيرۇقنى سىزدىن ئالىدۇ، شۇ بۇيرۇقىڭىزنىڭ توغرا خاتالىقى توغرىسىدىكى مەسلىھەتنى دوستلىرىغا سالىدۇ. ئەمدى شۇ دوستلىرىغا ياخشى مەسلىھەت بېرەلەمدۇ؟ ناتايىن. ئۆزىدە كىچىك بولسا. بىز دوستلۇق بولساق ئۇنداق بولسا. بىز دوستلۇق بولساق، بىزدىن بۇيرۇق ئالمىسا، مەسلىھەت ئالسا، مەسلىھەت سورىسا، مۇڭداشسا، بۇنىڭدىن ياخشىراق بولامدۇ يا ئۇنى قىل، بۇنى قىلما، ئۇنى قىل، بۇنى قىلما دەۋاتىدۇ، نازارەت ئاستىدا تۇرسا، بۇ پارتلايدۇ. نەگە پارتلايدۇ؟ يامان يەرگە پارتلايدۇ. پارتلىغان چاغدا ئىشقا زارار قىلىمىز. شۇڭا بۇيرۇقتىن مەسلىھەت ياخشى. بۇيرۇقتىن چۈشىنىش ياخشى، بۇيرۇقتىن مۇڭدىشىش ياخشى. بالىلارنىڭ بىزگە ئىنكاس قىلغىنىدا، ئاتا-ئانىمىز كەم چىقىش، ئۇنى قىل، بۇنى قىلما، بۇنى قىلمىلا دەيدۇ. ئۇنى قىل، بۇنى قىلما دېگەن بىلەن شەكىلدە باقساق شۇ مەسىلە. بالام، مۇنداق قىلىپ باقساق قانداق بولار؟ يا كىچىككىنە مۇنداق قىلىپ باقامدۇق يا؟ مەسىلەن، بالىنى سەن كىتاب ئوقۇمايسەن دېگەن ئورنىغا، بالام، ئەتىدىن باشلاپ ئىككىيلەن بىر كىتاب ئوقۇپ باقامدۇق؟ سەن ما كىتابنى ئوقۇ، مەن ما كىتابنى ئوقۇپ، يەنى قايسىمىز تېز ئوقۇپ بولىمىز؟ ياكى ئىككىمىز ئولتۇرۇپ بىر ئەھمىيەتلىك بىر كىنو بار دەيلى. مۇشۇ كىنونى كۆرۈپ باقساق قانداق؟ كۆرۈپ باقىپ ئىككىمىز پاراڭلىشىپ باقساق. مەزمۇنى قانداق ئىكەن؟ نېمە ئويلاپتۇ؟ نېمە يېزىپتۇ؟ نېمە ئىپادىلەپتۇ؟ بۇ پاراڭلىشىش پۇرسىتى. بالام بىلەن پاراڭلىشالمىدىم دەپ، پاراڭلىشىش پۇرسىتىنى قولدىن بەرسەك بولمايدۇ. پاراڭ باكارلىققا چىقمايدۇ. پاراڭ بىر كىتابنى بىللە ئوقۇشتىن، بىر سورۇنغا بىللە بېرىشتىن، بىر كىنونى بىللە كۆرۈشتىن چىقىدۇ. مەن بۇرۇن ھەيران قالدىم، بۇ خەقلەر ئاشىق مەشۇق كىنوغا بارسا، نېمە ئىش قىلىدىغاندۇ كىنوغا دەپ. كېيىن چۈشەندىم، بىر-بىرىنى چۈشىنىدىكەن كىنو ئارقىلىق. بالىمىز بىلەن مۇشۇنى قىلىپ باقساق بولىدۇ ئەمەلىيەتتە. بىز ئولتۇرۇپ كىنو كۆرۈپ، شۇ كىنونىڭكى مەزمۇنى توغرىسىدا پاراڭلىشىپ باقساق بولىدۇ. بۇنىڭ راست پاراڭلىشىش چىقمايدۇ. راست چىقمايدۇ. بۇنى چىقىرىشنىڭ ئامالى بولىدۇ. ئەمدى بىز مۇشۇنداق پاراڭلىشىش پۇرسىتىنى قولدىن بېرىپ، كەچكىچە بۇيرۇق سوقساق، بالا بۇيرۇقنى بىزدىن ئالىدۇ، مەسلىھەتنى خەققە سالىدۇ. نەتىجە بىزنىڭ ئارزۇيىمىزدىكىدەك بولمايدۇ. ئانا يەنە بىرسى، چېقىمچىلىق قىلىش. بۇ قانداق گەپ دېسە، مەن بۇنى بەك چوڭقۇر ھېس قىلدىم. شۇنداق بالىسى گەپ ئاڭلىمىغاندىكىنلا دادىسىغا تېلېفون قىلىدىكەن. ئالاي مەن بالاڭنى، ئەتىگەندە يا خاپا قىلدى، بۇنى قىلدى، بۇنى قىلدى، نەگە ئاپارساڭ ئاپار. ئەگەر گەپ ئاڭلىمىساڭ، داداڭ قۇلىقىڭنى سوزىدۇ. ئەگەر گەپ ئاڭلىمىساڭ، داداڭ دەيدۇ، داداڭ ئۇنى قىلدى، بۇنى قىلدى. سىز نېمە ئىش قىلىسىز؟ ئەگەر بالىنى بىز كىچىكىدىن باشلاپ دادىسىدىنلا قورقىدىغان قىلساق، دادىسىنىڭ گېپىنى ئاڭلايدىغان قىلساق، بۇ بالىمىز چوڭ بولغان چاغدا چوڭ قانداق بولىدۇ دېسە، ئانىنىڭ گېپىنى ئاڭلىسىمۇ بولىدىكەن. دادا ھۆكۈم قىلىدىكەن، ئانا مۇيەسسەر قىلىدىكەن، دادا بۇيرۇق قىلىدىكەن، ئانا بويسۇنىدىكەن، مۇشۇنداق بولىدىكەن. ئانامنىڭ گېپى ئىككى پۇلكەن. تامام، ئاخىرقى ھۆكۈم كىمنىڭ قولىدا ئىكەن؟ دادامنىڭ قولىدا ئىكەن. ئەنە يەنە بىرسى، نېمە دەپ بالىڭىزنى چېقىشىڭىز دادىسىغا؟ ئۇنىڭ سىزنىڭ ئالدىدا بىر غۇرۇرى چۈشتى. يەنى ئۇردىڭىز، ياكى تىللىدىڭىز، ياكى بىر ئىش بولدى، كۆڭۈلسىزلىك بولدى، غۇرۇرى چۈشتى. ئەمدى دادىسىنىڭ ئالدىدا غۇرۇرى چۈشسۇنما؟ ياخشى ئىشنى كەڭرى دېيىش كېرەك. يامان ئىشنى ئاز دېيىش كېرەك. يامان ئىشنى ئىلاجى بار دېمەسلىك كېرەك. نېمىشقا؟ ئۆزىمىز ھەل قىلىشىمىز كېرەك. بۇ ئۆزىمىز، بالىمىز خاپا قىلسا، ئۆزىمىز بىر تەرەپ قىلماي، دادىسىغا چېقىشتۇرساق، ئاخىرىدا بۇ بالا قانداق چوڭ بولىدۇ دېسە، ئىدارىدە بىر ئىش بولسا، ئۆزى ھەل قىلماي باشقىغا چېقىشتۇرىدۇ. بىزنىڭ بۇ يەسلى ئاشتۇق بىز. يەسلىدە ئەڭ ئۈلكەن گەۋدىلىك مەسىلە نېمە بولدى؟ بالىنىڭ چېقىمچىلىقى. مەن شۇنداق تىرىشچانلىق كۆرسەتتىم، بالىنىڭ چېقىنچىقىنى ھەل قىلىپ بولالمىدىم. بۇ چېقىنچىقنىڭ سەۋەبى نېمە دېسە، ئانىسى بالىسىنى غىل چېقىشتۇرغان گەپ. ئاخىرىدا شۇ مەكتەپتە بالىلار بىر-بىرسىنى خانىمغا چېقىشتۇرىدۇ. ئاخىرىدا ھۆكۈمەتكە چېقىشتۇرىدۇ. كۈنىمىز مۇشۇنداق بولدى. چېقىشتۇرۇش بىلەن، چېقىنچىلىق بىلەن. بۇنىڭ مەنبەسى نەدىن كەلگەن دېسە، مەنبەسى ئۆيدە ئانىسى ھەل قىلسۇن بولىدىغان مەسىلىنى دادىسىغا تېلېفون قىلىپ، دادىسىنى چاقىرىپ ھەل قىلىدىغانلىقى ئۈچۈن، بالا نېمە ئويلايدۇ دېسە، ھامان بىر ئىشنى بىلىك بىرسىگە ھاۋالە قىلىدىغان ئىشكەن. بىر ھوقۇققا، بىر نوپۇزغا، بىر كۈچكە تايىنىپ ھەل قىلىدىكەنمەن دەپ ئويلاپ، كېيىن ئاندىن ئىدارىدە ئىشنى خەق چېقىشتۇرىدۇ. ياكى خەقلەرنى خەق چېقىشتۇرىدۇ. شۇنىڭ بىلەن بىز زىياننى تارتىمىز. شۇڭا مېنىڭچە بالىلارنىڭ چۈشەنمەسلىكتىن كېلىپ چىققان چېقىنچىلىق تۈگىشى كېرەك. بىزنىڭ گېپىمىزنى ئاڭلايدۇ بالىلار بۇ يەردە. ئاڭلىغۇدەك گەپ قىلساق ئاڭلايدۇ. قارشى پوزىتسىيەدە ئەمەس، ھەمكارلىق پوزىتسىيەدە تۇرۇپ گەپ قىلساق ئاڭلايدۇ. بۇيرۇق پوزىتسىيەسىدە ئەمەس، مەسلىھەت پوزىتسىيەدە گەپ قىلساق ئاڭلايدۇ. دۇنيادا ھېچكىمنىڭ قۇلىغۇسى يوق. ھېچكىمنىڭ بويسۇنغۇسى يوق. لېكىن ھەممە ئادەمنىڭ باراۋەر تۇرغۇسى بار. ھەممە ئادەمنىڭ باراۋەر يوسۇندا تەكلىپنى، تەۋسىيەنى قوبۇل قىلغۇسى بار. شۇڭا مېنىڭچە مۇشۇ تەرەپلەر دەل بالىلار بىلەن ئاتا-ئانىلارنىڭ چۈشەنمەسلىكىدىن كېلىپ چىققان. چۈشىنىشمەسلىكتىن كېلىپ چىققان. ئەمدى بۇنى قانداق ھەل قىلىمىز؟ بۇنى قانداق ھەل قىلىمىز دېسە، ھەل قىلىش ئۇسۇلىنىڭ بىرىنچىسى، چوقۇم بالىلار بىلەن ئۆزىمىز ئوتتۇرىسىدىكى بىر باراۋەرلىكنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. ئەسلى ئىنساننىڭ 7 ياشلىق ئىنسان بىلەن 70 ياشلىق ئىنسان، 7 ئايلىق ئىنسان بىلەن 70 ياش ئىنسان، خەنزۇ ئىنسان بىلەن ئۇيغۇر ئىنسان باراۋەر. ئىنسان پۈتۈنلەي توپ باراۋەر. بۇ باراۋەرلىكنى ئاللا تائالا بەرگەن، ھېچكىمنىڭ تارتىش ھوقۇقى يوق. بالىلار بىلەن بىز باراۋەر. ھېچكىم ھېچكىمنىڭ قۇلى ئەمەس. شۇڭا بالىلارغا قۇلدەك مۇئامىلە قىلىشقا، كىچىك كۆرۈپ گېپىنى كۆزگە ئۇرماسلىققا، ئۇلارغا تۆۋەن مۇئامىلە قىلىشقا بولمايدۇ. بىز بالىلىرىمىزغا باراۋەرلىكنى كىچىكىدىن باشلاپ ئېتىۋېتىشىمىز كېرەك. بولمىسا مەڭگۈ باراۋەرلىككە ئېرىشەلمەيمىز. مېنىڭچە مۇشۇ جەمئىيىتىمىزدە كىم باراۋەرلىككە قارشى چىقسا، كىم باراۋەرلىككە قارشى چىقسا، مەن شۇنىڭغا ھەيران قالىمەن. باراۋەرلىككە قارشى چىقامدۇ؟ دۇنيادا باراۋەرلىكتىن ئېزىز نەرسە بارمۇ؟ ھازىر نېمە يوق؟ باراۋەرلىك يوق. ئىنسان بىلەن ئىنسان ئوتتۇرىسىدا باراۋەرلىك يوق. بىز بۇ باراۋەرلىكنى بالىلىرىمىزغا ئېتىراپ قىلدۇرمىساق، ئۆزىمىز ئېتىراپ قىلمىساق، خەق بىزنى ئېتىراپ قىلامدا؟ خەق بىزنى باراۋەر كۆرەمدا؟ مېنىڭچە، ئالدى بىلەن بالىنىڭكى باراۋەر ئىنسان ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىش كېرەك. ئۇنى كىچىك ياكى بىزنىڭ بالىمىز بولغانلىقى ئۈچۈنلا ھەممە گەپنى ئاڭلىشى كېرەك بولغان، بىزنىڭ ھەممە ئىشىمىزغا بويسۇنۇشى كېرەك بولغان ئادەم ئەمەس، ئۇ بىر باراۋەر ئىنسان. ئۇنىڭ باراۋەر ئىنسانلىقىنى ئېتىراپ قىلىش كېرەك. مەسلىھەت سېلىش كېرەك، بۇيرۇقنى ئاز قىلىش كېرەك. تەكلىپ قىلىش كېرەك، مەجبۇرلىماسلىق لازىم. سەن قانداق قارايسەن؟ ما مەسىلە مۇنداقكەن بالام، سەن قانداق قارايسەن؟ مېنىڭ قارىشىمدا مۇنداق، سەن قانداق قارايسەن؟ ئىككىنچىسى، ئىشەنچ. ئىنسانغا ھەر قانداق بىر چوڭ غەلىبە ئىشەنچتىن كېلىدۇ. ئىشەنچتىن. مەسىلەن، ئۆتكەندە بىز بىر لېكسىيەدە دېگەن، ئەگەر بىز بالىمىزغا بىر ئىشنى قىلالايسەن، سەن كۈچلۈك، سەن غالىب، سەن چوقۇم چوڭ نەتىجىلەرنى قولغا كەلتۈرىدىغان بالا دەپ تەربىيەلىسەك، بۇنىڭ نەتىجىسى ئايرىم بولىدۇ. ئەگەر بالىغا بىز، سەن نېمانداق ئالماشتۇرالمايسەن؟ نېمىشقا كەچكە خەقنىڭ كەينىدە قالىسەن؟ نېمىشقا كەچكىچە ئوغرىلىق قىلىسەن؟ دەپ كۈندە بۇنى تەكرارلىساق، بۇنىڭ ئاقىۋىتى ئەلۋەتتە پەرقلىق بولىدۇ. مۇنداق بىر تەجرىبە قىلىنغان پسىخولوگىيەدە. بىر ئوقۇتقۇچىنى، ئىككى ئوقۇتقۇچىنى ئىككى سىنىپقا ئەكەلگەن. بىر ئوقۇتقۇچىغا دېگەن، بۇ ئوقۇغۇچىلار تاللانغان ئوقۇغۇچىلار، مەكتىپىمىزدىكى ئەڭ ئىلغار ئوقۇغۇچىلار دېيىلگەن. يەنە بىر ئوقۇتقۇچىغا يەنە بىر سىنىپنى بېرىپ، بۇ مەكتىپىمىزدىكى ئەڭ قالاق ئوقۇغۇچىلار، ئەڭ ئارقىدا قالغان ئوقۇغۇچىلار دەپ بېرىلگەن. ئەمەلىيەتتە ئىككىلى سىنىپنىڭ ئوقۇغۇچىلىرىنىڭ سەۋىيەسى ئوخشاش. پەقەت گەپ ئىككى خىل دېيىلگەن. ئىككى خىل دېيىلگەندىن كېيىن، ئاخىرىدا بىر مەۋسۇمدىن كېيىن ھېلىقى قالاق ئوقۇغۇچىلار دېگەن ئوقۇغۇچىلارنىڭ سەۋىيەسى 30% چۈشۈپ كەتكەن. ئەسلىدىكى سەۋىيەدىن. ھېلىقى ماستىنىڭ ھەممىسى ئىلغار ئوقۇغۇچىلار دېگەن ئوقۇغۇچىلارنىڭ سەۋىيەسى ئەسلىدىكىدىن 30% ئۆسكەن. مەسىلە بۇ. شۇ ئوقۇغۇچىنى بۇ قالاق ئوقۇغۇچىلار دېگەندىكىن، ئوقۇتقۇچىلارمۇ قالاق ئوقۇغۇچىلارغا مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىدۇ. دەرسنى ئەستايىدىل ئۆتمەيدۇ، تىرىشمايدۇ، كۆڭلىنى بەرمەيدۇ، نېمە سىڭدۈرۈپ ئۆتمەيدۇ. ئوقۇغۇچى قانداق ئويلايدۇ؟ بىز ھامان قالاق ئوقۇغۇچى بولغاندىكىن ئۆگەنمىسەكمۇ بولىدۇ، دەيدۇ. ئەمدى ئەگەر بىر سىنىپ ئوقۇغۇچىلىرىنى سىلەر ئەڭ مۇنەۋۋەر ئوقۇغۇچىلار، ئەڭ ئېسىل ئوقۇغۇچىلار، مەكتىپىمىزنىڭ گۈللىرى دېسىچۇ، ئوقۇتقۇچىمۇ دەرسنى كۆڭۈل قويۇپ ئۆتىدۇ، ئوقۇغۇچىمۇ دەرسنى كۆڭۈل قويۇپ ئاڭلايدۇ. بۇ يەردىكى مەسىلە ئىشەنچ مەسىلىسى. شۇ ئىشەنچنى ھەر بىر بالىنىڭ قەلبىگە سىڭدۈرسەك، سەن مۇنەۋۋەر، سەن قالتىس، سەن كارامەت، سېنىڭ قولۇڭدىن ھەر قانداق ئۇلۇغ ئىش چىقىدۇ دېگەن ئىشەنچنى بالىغا بەرسەك، بالا شۇنىڭغا لايىق ئادەم بولىدۇ. ئەگەر سەن ھۇرۇن، سەن ئۇنى قىلمايسەن، بۇنى قىلمايسەن، ئۇ ئىشىڭ خاتا، بۇ ئىشىڭ خاتا دېگەن گەپلەرنى جىق دېسەك، شۇ خاتالىقنى داۋاملاشتۇرىدۇ. بىز تەنقىد قىلغانغا لايىق ئادەم بولىدۇ. ئۈچىنچىسى نېمە دېسە، ئۈچىنچىسى بالىلارغا تەۋەككۈلچىلىكنى سىڭدۈرۈش كېرەك. بۇ تەۋەككۈلچىلىكنى سىڭدۈرۈش ھەممىمىزنىڭ بىر بۇرچى بولۇشى كېرەك ئەسلى. ئەمدى بالىلاردا ھازىر نېمە يوق دېسە، بىزنىڭ بالىلار قورقۇنچاق. بەك ھەيران قېلىپ قورقۇنچاق. مېنىڭ بىر ئاغىنەم بار ئىدى. بىر كۈنسى بۇ بالىسىغا نېمە بىر توپانچا ئەپەردى. توپانچا ئەپەرگەندىن كېيىن بۇ بالا يولدا توپانچىسىنى ئويناپ مېڭىپتۇ. مېڭىپ، قاتناش ساقچىسىنىڭ قېشىغا كەلگەن چاغدا توپانچا تىقىۋاپتۇ. ۋاي بالام، نېمە بولدى دېسە، ساقچى تۇرىدۇ. ئويلاپ بېقىڭلار، 4 ياشلىق بالا نېمە ئۈچۈن ساقچىدىن قورقىدۇ؟ ئۇنى ساقچى تۇتۇپ باققانما؟ كىملىكىنى تەكشۈرگەنما؟ تۈرمىگە ئالغانما؟ ياق. بالا مۇشۇنداق قورقۇنچاق بولۇپ بارىدۇ ھازىر. قورقۇنچاق ئادەمدىن نەتىجە چىقمايدۇ. چۈنكى دۇنيادىكى مەيلى ئۆگىنىشلىك نەتىجە بولسۇن، مەيلى تەنتەربىيە نەتىجە بولسۇن، مەيلى كەسىپ نەتىجە بولسۇن، ھەر قانداق ئىشقا جۈرئەت، تەۋەككۈلچىلىك قىلىدۇ. مۇشۇ ئىشنى بىر قىلىپ باقايچۇ، نېمە بولسا بىر قىلىپ باقايچۇ مۇشۇ ئىشنى دەيدىغان بىر جاسارەت. بالىدا تەۋەككۈلچىلىك بولمىسا، خەق بولسا بولار، خەق قىلسا بولار دېسە، ئومۇمىي ئەگەشكەن ئادەمنىڭ ئىچىدىن غەلىبە قىلغۇچىلار ئاز چىقىدۇ. يەنى بۇلار قانداق قىلىدۇ؟ خەق قىلغاننى قىلىدۇ. خەق قىلغاننىڭ ھەممىسى شۇ نورمال ئىشلار. نورمال ئىشلارنى بىر ئۆمۈر قىلسا ئۇنى چوڭ ئىش قىلغىلى بولمايدۇ. خەق ئويلىمىغاننى ئويلايدىغان ئادەم، خەق قىلىپ باقمىغاننى قىلالىغان ئادەم، خەق جۈرئەت قىلالمىغانغا تەۋەككۈل قىلالىغان ئادەمدىن ئاندىن چوڭ نەتىجە چىقىدۇ. ئەگەر بالىمىزغا بىز كىچىكىدىن باشلاپ ياۋاش بول، ياۋاش بول، ئاز گەپ قىل، توغرا خاتا، ھەق ناھەق گەپلىرىدە قەتئىي ئۈنۈڭنى چىقارما، ئۆيدىن چىقماي جىم ياشا بالام دېسەك، ھەممە ئىشلار شۇنداق بولىدۇ. ئاندىن بىزنىڭ بالىلارنىڭ مۇشۇ تەۋەككۈلچىلىك روھى بولمىغانلىق سەۋەبىدىن مۇنداق بىر ئىش بار. بالىلار مانا سەھنىگە چىقىپ، بىز داۋاملىق مۇشۇنداق ئىشلارنى قىلىمىز. بالىلارنى سەھنىگە چىقىرىپ، گەپ قىلىشقا، نۇتۇق سۆزلەشكە، نومۇر ئورۇنلاشقا ئىلھام بېرىمىز. بۇ بالىلارنىڭ ئىچىدە بۇ ئىشنى قىلىدىغان يامان تەس بالىلار. نېمىشقا دېسە، قىلالماي قالسام يۈزۈم چۈشۈپ كېتىدۇ. ۋاي، بۇ سېنىڭ قانچىلىك يۈز بۇ؟ قانچىلىك يۈز چۈشۈپ كەتمىگەن؟ چۈشۈپ كەتسە نېمە بولاپتۇ؟ بۇ يۈز دېگەن كونكرېت نېمە بار چۈشۈپ كەتسە چىقمايدىغان يەردە؟ جايىدا تۇرىدۇ بۇ ئەسلى. نېمىشقا يۈزۈم چۈشۈپ كېتىدۇ دەپ قارايدۇ دېسە، بالىلار تەۋەككۈلچىلىك روھى يوق شۇ. بالىلار تەۋەككۈل، ھېچنېمە بولمايدۇ. ۋاي، بۇ ھېچنېمە بولمايدۇ. قىلالمىسام ھېچنېمە بولمايدۇ. قىلالماسلىق ئەيىب ئەمەس. قىلىشقا جۈرئەت قىلماسلىق ئەيىب ئەمەس. بالىلار نېمىشقا قىلىش جۈرئەت قىلمايدۇ؟ تەۋەككۈلچىلىك روھى يوق. چۈنكى بالىلارنى بىز نېمە قىلدۇق؟ تەۋەككۈل قىلدۇرۇپ باقمىدۇق. ئۆزىمىز بىخەتەر دەپ قارىغان يولغا سەپ قويدۇق. ئۇ يول بالىمىزنى غەلىبىگە ئېلىپ بارالمايدۇ. ھەم بارالمايدۇ. شۇڭا ئۈچىنچى قىلىدىغىنىمىز بالىلارغا مۇشۇ تەۋەككۈلچىلىك روھىنى سىڭدۈرۈش كېرەك. ئەسلى بىز بالىلارغا مۇشۇ تۈرلۈك جامائەت سورۇنلىرىدا، تۈرلۈك تەنتەربىيە سورۇنلىرىدا ئىقتىدارىنى جارى قىلدۇرىدىغان تەۋەككۈلچىلىكنى كۆرسەتىپ بەرگەن بولسا، بۇ بالىلار بىرەر قېتىم قىلىپ بېقىپ، قىلالمىسا ھېچنېمە بولمايدىغانلىقىنى بىلىپ، يەنە قايتا قىلغان بولاتتى. بالىنىڭ سەھنىگە چىقىش، مەيدانغا چىقىش، ئۆزىنى نامايان قىلىش پۇرسىتى ئاز بولغانلىقى ئۈچۈن تەۋەككۈلچىلىككە جۈرئەت قىلالمايدىغان بولۇپ قالدى. يەنە بىرسى نېمە دېسە، ھەممە ئادەم بالىسىغا ئۈلگە. ئەمدى بالامدا تەۋەككۈلچىلىك يوق دېگۈچىلەر، مەن نېمىگە تەۋەككۈل قىلىپ باققان دېگەننى ئويلاش كېرەك. شۇڭا ئۆزىدە يوقنى بالىسىدىن ئىزدىگىلى بولمايدۇ. ئۆزىمىزدىن بولۇشى كېرەك. مۇشۇنداق بولغان چاغدا ئاندىن بالىلارنىڭكى تەۋەككۈلچىلىكى يېتىلىدۇ. بۈگۈن سۆزلىگەن مەزمۇن بالىلار بىلەن ئارىمىزدىكى چۈشىنىشمەسلىكنىڭ ئۈچ خىل سەۋەبى، ئاندىن چۈشىنىشمەسلىك نەتىجىسىدە كېلىپ چىققان ئاتا-ئانىلارنىڭ پوزىتسىيەسى، ئۈچىنچىسى، بۇنى ھەل قىلىش چارىسى ئوتتۇرىغا قويۇلدى. ھەممىڭلارغا رەھمەت. لېكسىيەم شۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدى سورايدىغان سوئاللار بولسا سورىساڭلار بولىدۇ. بۇ ئەركىن مۇنازىرە، سوئال سوراش سورۇنى. ئەگەر سالامەتلىكىڭ ياكى ۋاقتىڭ يار بەرمىسە، لېكسىيەم شۇ يەردە ئاخىرلاشتى. سوئال سورايدىغانلار كېلىپ قالساڭلار بولىدۇ. رەھمەت. سوئاللارغا مەرھەمەت، كىمنىڭ سوئالى بولسا، بىز نېمە قىلىمىز؟ يەتكۈزىمىز مىكروفوننى. سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ. مېنىڭ ئاۋازىم بۇنىڭ سىڭ ياڭراق. گەرچە مېنىڭ سورىماقچى بولغان سوئالىمنىڭكى بۈگۈنكى لېكسىيە بىلەن باشقا بىر ھېچقانداق مۇناسىۋىتى بولمىسىمۇ، ئۆزلىرى قىلىۋاتقان كەسىپ بىلەن مۇناسىۋىتى بولغاچقا، كېيىن سىزنى شەخسىي ۋاقىتتىن ئاۋارە ئۈچۈن ھازىر سورىماقچى. مەن تور ئارقىلىق، ئاندىن قىزىم ئۆتكەن يىل سىزنىڭ قولىدا ئوقۇش ئارقىلىق سىلەرگە ئۇزۇندىن بۇيان، مۇنداقچە ئېيتقاندا، سىز قەشقەرگە قايتىپ كەلگەندىن كېيىن ناھايىتى ئىزچىل دىققەت قىلىپ كېلىۋاتىمەن. شۇ مەكتەپ ئېچىش مەسىلىلىرىنى ئىزچىل ئاڭلىدىم. ھەتتاكى سىلىنىڭكى تورغا چىققان چاي ئىچمەكنىڭ بايانى دېگەن ماقالىدىن تېخى رەسمىيىتىنىڭكى ئازراق يەردە بارلىقىنى، شۇنىڭ ئۈچۈن تىرىشىۋاتقانلىقلىرىنى بىلدىم. بۇنى ئاڭلىغاندىن كېيىن مەن ئۆزۈمنىڭ ھېچ بولمىسا ئىككىنچى بالامنى بالىدا تۇغۇپ قويغىنىمدىن ناھايىتى ئەپسۇسلاندىم. ھېلىمۇ مۇشۇ مەكتەپ ئاچساڭلار، مۇشۇ 9-ئايدا 3-يىللىق چىقىدىغان بالىلارغىمۇ سىلى قوبۇل قىلىدىغان سىنىپ شارائىتىڭلار بولارمۇ بولماسمۇ دېگەنچە. ئەگەر سىلى بۇ شارائىتنى ھازىرچە تەييار قىلالمايمەن دېسەڭلار، بىزنىڭ بىر پىكرىمىزنى ئويلىشىپ، مۇشۇنىڭغا يەنە بىر تىرىشىپ باقساڭلار. بىز مەكتەپ ئېچىۋاتقان، يەنى كۇرس ئىكەنلىكىنى دېدۇق. بۇندىن كېيىن مەكتەپ ئاچىدىغانلىقىمىزنى دېدۇق. ئاللا خالىسا بىز مەكتەپ ئاچىمىز. ھازىر شۇنىڭ تەييارلىقىدا. مەكتەپنى ئېچىش، ئاچالماسلىق مەسىلىسى سىلەرگە باغلىق. سىلەر ھەممىڭلار مۇشۇنداق بىر مەكتەپ بولسا ئىكەن، مۇشۇنداق مەكتەپ قۇرۇلسا ئىكەن، مۇشۇنداق مەكتەپ قۇرۇلسا، بالىمىزنى بەرسە ئىكەن دەپ ھەممىڭلار شۇ قاراردا بولساڭلار، مەكتەپ چوقۇم قۇرۇلىدۇ. ئەگەر قۇرۇلسىمۇ بولا، قۇرۇلمىسىمۇ بولا دېسەڭلار، بولمايدۇ. يەنە سوئال بولسا سورىساڭلار بولىدۇ، ھە؟ مۇشۇ مەسىلىگە قانداق تۇرمۇشتا ئالاھىدە ياشىمىز. مۇشۇ ئالاھىدە بىر بولدى، رەھمەت. ھەممىسى قىزىقىدۇ. ئالدى بىلەن تېلېفون ئوينايدۇ. تېلېفوننىڭ ئىچىدە ئويۇنچۇق ئوينايدۇ. كېيىن سەل چوڭ بولغاندا كومپيۇتېر ئوينايدۇ. يەنە بىرسى بۇ تېلېفون ئويناش، كومپيۇتېر ئويناش دۇنياۋى نەرسە. ئامېرىكىدا ئوينايدۇ، تۈركىيەدە ئوينايدۇ. شۇڭا بەزى ئىشلارنى بىز توغرا چۈشىنىمىز. نېمىشقا دېسە، دۇنيادا ھەممە ئادەم ئويناۋاتقان بىر نەرسىنى مېنىڭ بالام ئويناۋاتقاندىكىن دەپ كېتىشنىڭ ھاجىتى يوق. ئوينىسۇن. ئوينىسا خاتا ئەمەس. مەسىلە بۇ. ئوينىسا ئوينىسۇن. لېكىن توغرىسىنى ئوينىسۇن. بىرسى. ئىككىنچىسى، ۋاقتىنى تولۇق بېكىتىپ ئوينىسۇن. مەسىلەن، ئەتىگەندە ئوينىسا كەچكىچە ئوينىمىسۇن. ئەتىگەندە 1 سائەت ئوينىسۇن، قالغان 1 سائەت سىرتقا چىقىپ ئوينىسۇن، يەنە 1 سائەت تاپشۇرۇق ئىشلىسۇن. پەقەت بۇنىڭغا ۋاقىتنى كونترول قىلىپ بەرسەك بولىدۇ. بالام، مۇنداق ئويۇنچۇق ئوينىساڭ بولىدۇ، مەن ساڭا ئەڭ ياخشى ئويۇنچۇق ئېلىپ بېرىمەن. يەنى ئەڭ ياخشى ئويۇنچۇقنى دىسكىغا ئېلىپ بېرىمەن، ئەڭ ئىلغار كومپيۇتېر ئېلىپ بېرىمەن، ئويۇنچۇق ئوينا بالام. لېكىن تاپشۇرۇقۇڭنى ئىشلەپ بولاپ ئوينا. بۇ بىر قائىدە. تاماممۇ شۇنداق؟ كۈندە 1 سائەت ئوينا، تاپشۇرۇقۇڭنى تولۇق ئىشلەپ بول، ئاندىن مەن ساڭا ئويۇنچۇقنىڭ ئەڭ ياخشى دىسكىنى ئېلىپ بېرەي، ئاندىن ئوينا دېيىش كېرەك. ئوينىما دېيىش ئارقىلىق بىز بالىلارنىڭ قەلبىگە ھېچنېمە ئۈندۈرەلمەيمىز. ئويۇن بىلەن ئۆگىنىشنىڭ قارشى ئەمەس ئىكەنلىكىنى، ئويناشنىڭ يامان ئىش ئەمەس ئىكەنلىكىنى، لېكىن ھەممە نەرسىنىڭ چېكى بارلىقىنى بىلدۈرۈش كېرەك. ئاندىن بىرسى نېمە دېسە، ئويناشنىڭ بەدىلى. ئۆگىنىش. تېخىمۇ ياخشى ئۆگەنگەندە، تېخىمۇ ياخشى ئويلىغىلى بولىدۇ. تېخىمۇ ياخشى ئويلاش ئۈچۈن تېخىمۇ ياخشى بىلىش كېرەك. مۇنداق بىر مۇناسىۋەت قويۇپ چىقساق، مېنىڭ چاتاق يوق. مېنىڭ بىر سورىقىم بار. ئوغلۇم 10 ياشتا، كىچىكى 5 ياشتا. كىچىككەيلەر ئوتتۇرىسىدا ئازراق مېھرىبانلىق سەل كەمرەك. ئاندىن ئوغلۇمنىڭ شەخسىيىتى سەل ئازراق. مۇشۇ مەسىلىنى تەڭشەش قىلىپ بېرىشتە ياشى چوڭ بولغانچە يەنە قايسى جەھەتلەرنى ئالاھىدە دىققەت قىلىشىم كېرەك؟ باشقا تەلىمى بولۇشى مۇمكىن. بۇ يەر ياخشى سوئال بولدى. شۇ نەرسىنى دېيىش كېرەك، ئىنساندا خۇددى، مەسىلەن، ئانىنىڭ بالىغا مېھرىبانلىقى، ئاندىن بالىنىڭ ئانىغا بولغان كۆيۈمى بولغاندەك رەشك دېگەن نەرسە بولىدۇ. ھەممە ئادەمدە بار. ھەسەت، رەشك دېگەن نەرسە ھەممە ئادەمدە بار. بۇ يوق ئادەم، مەندە يوق دېگەن ئادەم يالغانچى. ھەممىمىزدە بار، ھەممىمىز ئاجىز ئىنسان، ھەممىمىزدە بار. لېكىن بۇنىڭكى بىر چېكى بار، تىزگىنلەش مەسىلىسى بار. بۇنى، مەسىلەن، بۇرۇنقى، مەسىلەن، مابەين دېدۇققۇ، بىر ئۆيدە ئالتە بالا بار ئائىلىدە بۇ ھەسەت سەل ئازراق بولىدۇ. چۈنكى ھامان بىر ئادەم جىق نەرسە ئىگىلىيەلمەيدۇ. ھامان بىر نەرسە، يەنى ئورتاق مېھىر، ئانىلىق مېھرى نەچچە پارچىلىنىدۇ؟ ئالتىگە. ئەمدى ئۆيدە ئىككىلا بالا بار. ئۇنداق بولغاندىكىن بۇ بالىلارنىڭ بىر-بىرىگە ھەسەت قىلىشى، تاللىشى ھەققىدە كۆپرەك بولاتتى بۇرۇنقىغا قارىغاندا. بۇ بىرسى. ئىككىنچىسى، ھەسەت مەسىلىسىدە، رەشك مەسىلىسىدە. بالىلارنىڭكى ياش مەزگىلى بولىدۇ. مەسىلەن، بالىلار شۇ دىققەت قىلساڭلار، 5، 4، 6 ياش مەزگىلىدە ھەممە نەرسە مېنىڭ دەيدۇ. دىققەت قىلدىڭلارمۇ؟ ھەممىنى مېنىڭ دەيدۇ. چۈنكى بۇ بالىنىڭ دەل شۇ مېنىڭ دەيدىغان ۋاقتى. شۇ بۇنىڭ ھەيران قالساڭ بولىدۇ. بۇ بالا مېنىڭ دەيدۇ شۇ. ئەمدى، چۈنكى بالىلار بۇ ۋاقىتتا قاراڭ، مۇشۇ 3 ياش، 4 ياش مەزگىلدە دۇنيانى ئۆزىنىڭ دەپ قارايدىكەن. مەن يىغلىسام دۇنيا يىغلايدۇ. مەن كۈلسەم دۇنيا كۈلىدۇ دەپ ئۆزىنى دۇنيادىن ئايرىيالمايدىكەن. يەنى ھەتتا مېنىڭ قورسىقىم ئاچسا، مېنىڭ قوچىقىمنىمۇ قورسىقى ئاچ دەپ ئويلايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇ بالا ھەممە نەرسە مېنىڭ دېگەندىن كېيىن تەبىئىي ھالدا شەخسىيەت بولىدۇ. بۇنى بىز ھېلىقى چوڭىغاندا مۇشۇنداق بولارمىكىن دېگىلى بولمايدۇ. چۈنكى شۇ دەل مېنىڭ دەيدىغان مەزگىلدە مېنىڭ دەيدۇ. شۇ ياشتىن ئېشىپ، ھە، مېنىڭ ئەمەسكەن، ماۋۇ ئانامنىڭ، ما دادامنىڭ، ما ئاكامنىڭ، ما قوشنامنىڭكى ئىكەن دېگەننى بىلگەن چاغدا ئوڭشىلىدۇ بۇ ئىش. شۇڭا ئۇ مەن ئەقىدە قېنىنى ئوقۇتقان، سىزنىڭ ئوغلىنى ئوقۇتقان، ئۇنىڭ ھېچقانداق ئەنسىرەشنىڭ ھاجىتى يوق. چۈنكى بالىلار سەل بۇ دۇنيانىڭ ئۆزىنىڭ ئەمەس، باشقىلارنىڭ دۇنياسى ئىكەنلىكىنى بىلگەن چېغىدا تەبىئىي ئوڭشىلىپ كېتىدۇ. ياشقا قاراپ. رەھمەت. ما چۈشەنچە ناھايىتى ياخشى بولدى. ئەمەلىيەت ئاشۇنداق. لېكىن ئەمەلىي تۇرمۇشتا زادى ئىسپاتلانغان بىر تەجرىبە بار. بالىلارنىڭ ئىتتىپاقلىق مەسىلىسىنى ئۆزئارا ھەسەت قىلىدىغان چىقىشالماسلىق مەسىلىسىگە قارىتا ئاتا-ئانىلار دىققەت قىلىشقا تېگىشلىك بىر مۇھىم مەسىلە بار. ئەمدى بالا، چوڭ بالا تۇغۇلدى، چوڭ بولدى، ماڭدى، ئايرىلىپ چىقتى. ئىككىنچى بالا تۇغۇلغاندا چوڭىنىلا مومايلار ئەركىلىتىپ، چوڭىنى. ئەمدى ئاچىم بەشىكنىڭ ئوتتۇرىسىدا چۈشۈپ كەتتىڭىز سىز ئەمدى، دەپ ئەركىلىتىپ قويدى. چۈنكى دىققەت ئېتىبارىمىز بوۋاققا قارىتىلىپ قالغانلىقتىن. ئەمدى مۇشۇ بالىلار ئۆسۈپ يېتىلىپ ئەقلى توشۇۋاتقان ۋاقىتتا، بىز ئالدى بىلەن ئۆيگە كېلىپ بوۋاققىلا جۇغلىماي كىچىكىگە، چوڭىنى تېپىپ، ئۇنى ئەركىلىتىپ قوياپ، ئۇنىڭغا بېشىنى سىلاپ، ئۇنىڭغا مەدەت بېرىپ قوياپ، ئاندىن كېيىن ئۇكام بارمۇ بالام، ئۇخلاۋاتامدۇ دەپ، ئاندىن ئۇنىڭ قېشىغا بارساق بولىدۇ. ئەمدى كېلىپلا كىچىككە جۈگۈرۈپ كېتىۋەرسەك، كىچىك بالىنى پەپىلەپ كېتىۋەرسەك، چوڭ بۇ يەردە تۇرغان بولسا، ئۇنىڭ كۆڭلىگە چوقۇم كېلىدۇ. ئاشۇ ئاپام، ئاشۇ تۇغۇلۇپلا ئاشۇ ئۇكام بىلەنلا بولاپ كەتتى. بەزى بالىلار سەل چوڭىدىن پەرق قىلىپ، 5 ياشتىن 7 ياشقىچە پەرق قىلىپ تۇغۇلغان بالىلار بولسا، ۋاي، ئاشۇ ئۇكامنىلا بېقىڭلار بولدى دەيدىغان، شۇنىلا بېقىڭلار دەيدىغان گەپنىمۇ ئەمەلىيەتتە ئىپادىلەندى. بۇنىڭغا ئاتا-ئانىلار ناھايىتى دىققەت قىلىش كېرەك. چوڭ بالا ئەللىك 5 ياش دېگەندە كىچىك بالىنىڭ ئومۇمەن پەرق ئېتىش، بايقاش ئەقىل ئىدرىكى يېتىلىدىكەن. ئەمدى ئالدى بىلەن چىقىپ، ئاشۇ چوڭنى ئەركىلىتىپ، چوڭغا گەپ قىلىپ، تاماق يېدىڭمۇ، نېمە ئىش قىلدىڭ، ئۇ بۇ، ئۇكاڭ قانداق بولۇۋاتىدۇ، ئۇكاڭغا قارىدىڭمۇ بالام دەپ، بىز مۇشۇ بالىنىڭ مېھرىنى مۇشۇ يوسۇندا تۇتاشتۇرساق بولىدۇ. ئەگەر بىز پۈتۈن دىققىتىمىزنى بار چوڭ بولدى، قولدىن چىقتى، ئۆزىنىڭ ھاجىتىنى ئۆزى ئاساسەن چىقىدۇ دەپ جۈگرەپ كېلىپلا كىچىك بىلەن بۇلاپ تۇتۇپ قالساق، چوقۇم چوڭنىڭ ئاچچىقى كېلىدۇ، بالىلارنىڭ ئوتتۇرىسىدا، بايا دېگەندەك ھەسەت خورلۇقنىڭ تېندېنسىيەلىرى تەبىئىي مەۋجۇت نەرسە ئىپادىلىنىشكە باشلايدۇ. مۇشۇ نۇقتىغا دىققەت قىلىپ قويساڭلار، بۇ رېئال تەجرىبە. يەنە سوئال بولسا. خوش. تۈرك تىلىنى بىر ئۆگەنگەن بولسا، شۇنىڭ بولدى. باش ئۈستىگە. بايا جىددىيلىشىپ كېتىپ، ئەڭ مۇھىم تەكلىپىمنى بىرنى ئۇنتۇپ قاپتىمەن. مېنىڭچە، ھازىر كۆپىنچە ئۆيدە ئائىلىدىكىلەر راست ئۈچنى، تۆتنى تۇغۇپ پەرزەنتلىك بولاۋاتىدۇ. بىز بىنادىكىلەر پەقەت بىر، ھەتتاكى بەك جىق بولسا ئىككى بالىمىز بار. بالىلارنىڭكى ھۆكۈمەتنىڭ پىلانلىق تۇغۇت، بىز شۇ ئۆلچەمدە تۇغۇپ قاپتىكەنمىز، 3 ياش دەيدىغان. مەسىلەن، بالىلىرىمىز 5 ياش پەرق ئېتىدۇ. ئاندىن بۇ 5 ياش پەرق ئەتكەن بالىنىڭ ئاباي دېگەندەك، ياشىغان مۇھىتى، بىزنىڭ ئۇلۇغ قىلغان مۇئامىلىمىز ئوخشىمىغاندىكىن، بۇلارنىڭكى چۈشىنىشىدە پەرق بولۇپ قالىدىكەن. شۇڭا مۇشۇ ئېھتىماللىققا ئاساسەن، بالىنىڭ بىر نەرسە ئۆگىنىشى ھەقىقەتەن مۇھىم، لېكىن بۇ ئۆزىنىڭكى ئېھتىياجى چۈشكەن ۋاقتىدا، شۇنىڭغا موھتاج بولغان ۋاقتىدا چوقۇم ئۆگىنىدۇ. قانداق قىلىپ بولسۇن ئۆگىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ئۆگىنىشنى ئاساس قىلماي، شەنبە، يەكشەنبە ۋاقىتتىن پايدىلىنىپ، مەيلى قانداق ۋاقىتتا سىلىنىڭ چوللىرى تەگسە، بالىلارغا بىر ئوينايدىغان بىر كۇرس ئاستۇرۇپ، ئوينايدىغان كۇرستا ئۆزئارا، مەسىلەن، بىز ئوينايدىغان سابۇننى بالىلار بىلمەيدۇ. بىز ئوينايدىغان ئاتلانچۇقنى بالىلار بىلمەيدۇ، قۇتۇلىنى بىلمەيدۇ. ھەتتاكى مەن دەيمەن، بالام، بىز كىچىك ۋاقتىمىزدا تېلېۋىزور يوقتى، ئانىمىز ھېكايە ئېيتىپ تۇردى كەچلىدە. ئۆزىمىز ئوينايتتۇق دېسەم، ئەجەب كەمبەغەلكەنسىلەر، تېلېۋىزورمۇ يوقكەن، دېدى. بالام، بۇ كەمبەغەللىك ئەمەس، شۇ چاغدا شۇنداقتى. بىز ئەمدى مۇشۇنداق كەمبەغەللىك قىلىپ تۇرۇپ، ھەرقايسىڭلارنى يەنە مۇشۇنچىلىك بېقىۋاتىمىز، بۇ كەمبەغەللىك مەسىلىسى ئەمەس دېدىم. بالىلار ئەمدى بىز ياشىغان دەۋرنى چۈشەنمىگەندەك، ھازىر ئەتراپىنى چۈشەنمەيدۇ. مەسىلەن، بىنانىڭ بالىلىرىنى، بۇ بالا نېمە ئىش قىلىدۇ، بىكار بولسا، بالام تولا چىقىپ ئويناپ كەتتى. ۋاي، ھېچكىشىم يوقكەن، مەن ئۆزۈم ئويناپتىمەن. ھېلىقى كومپيۇتېرنىڭ تۈۋىدە، تېلېفوننىڭ تۈۋىدە. ئاندىن بىز ئەڭ چوڭ قىلىپ بېرەلىگەندە، راست دېگەندەك پاراڭلىشىمىز، كىتاب ئوقۇپ بېرىمىز. بىز بىلەن بالىنىڭكى تەپەككۇر شەكلى ئوخشىمىغاندىكىن، بىز قولىمىزدىن كەلگەننى قىلساقمۇ، بالا ئېھتىياجلىقنى قىلالىشىمىز ناتايىنكەن. شۇنىڭ ئۈچۈن مەن ئاباي مېھرىبانخان دېدىم، تەشۋىقاتنى مەن قىلىپ قوياي، كەم دېگەندە بەش بالىنى مەن تېپىپ بېرەي، 10 بالىدىن ئاشسا سىنىپ ئاچىمىز دېدى. مۇشۇ يەردە ئولتۇرغانلار چوقۇم بېرىدۇ. ھەپتىدە 2 سائەت بالىلار ئوينىسا، ئوينىغان ۋاقتىدا چوقۇم 2 سائەتنى توشقۇزماق ئاسان ئەمەس، بىر چۆچەك ئېيتىلىدۇ. بالىلار ئۆزئارا پاراڭلىشىدۇ. ئەمدى ئۇيغۇر ئەنئەنىۋى ئويۇنلىرىنى ئوينايدۇ. ھازىر سىلىنىڭكى شارائىتىڭلار ياخشىلىنىپ، مەيدانىڭلار كەڭرىپتۇ. چوڭ قىزىم مالىيە سودا كۆچكىنىڭلارنى ئاڭلاپ بەك ئەپسۇسلاندى. بىزنى قىشتا كۇرستا باغچىغا ئۆتۈشۈپ ئوينىتتى، دېدى. بالام، شۇ يەرمۇ بەك كەڭرى، سەن بىلمىگەن بىلەن. ئاشۇ يەردىمۇ ئوينىتىدۇ، دېدىم. سىلىنىڭكى دەرس ئۆتۈش ئۇسۇللىرىدا قىزىمنىڭ بىر ساۋاقدىشى دېدى، مەن بارمايمەن دېدىم، دەپ شۇنداق دەپتۇ. نېمىش بارمايسىز خانىم دېسەم، دەرسنى ئۇنچە جىق ئۆتمەي، بېسىپ ئۆتمەي، بەك گەپ قىلىپ بېرىدۇ، دېدى، دەپ شۇنداق دەپتۇ. ئەمەلىيەتتە ئاشۇ مۇھىم. سىز مەكتەپتە 8 سائەت ئوقۇپ زېرىكمىگەنمىدىڭىز دېسەم، قاراپ تۇرىدۇ. لېكىن مېنىڭ چوڭ قىزىم سىلىنىڭ گەپلىرىگە ئاشىق بولۇپ، ۋاي، بەك گەپ قىلىپ بېرىدۇ بۇ مۇئەللىم. ئوي، تۈركىيەدە مۇنداق دەيدۇ، ئىستانبۇلدا مۇنداق دەيدۇ دەپ سىلىنىڭ قوللىرىدا ئوقۇغاندىن كېيىن، بۇرۇن مەن دېسەم ئاڭلىمىغان، چوقۇم چەت ئەلگە چىقىپ ئوقۇ دېگەن ئاڭلىمىغان گەپنى ئەمدى ئاڭلاپ، ئۆزىنىڭ قارىشىنى بېكىتىپ بولدى. مەن گېرمانىيەدە ئوقۇيمەن. نېمىشقا گېرمانىيەدە ئوقۇيسەن؟ چۈنكى گېرمانلارنىڭ دېگىنى دېگەن. بىزگە ئوخشاش يالغان گەپ قىلمايدۇ، ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ، ۋاقىت قارىشى ئۈستۈنكەن دېدى. سەن بۇنى قانداق بىلدىڭ دېسەم، مەلۇم ئازراق دەپ بەردى، مەن ماتېرىيالدىن ئۆزۈممۇ شۇنداق ئىگىلىدىم. دېمەكچى، بالىدا سىلىنىڭ گەپلىرى ئارقىلىق بىر ئاڭ، ئىدىيە، مەن نېمە ئىش قىلىشىم كېرەك دەيدىغان بىر غايىنىڭكى دەسلەپكى يىلتىزى شەكىللەندى. ئەمدى مۇشۇ ئويۇن ئارقىلىقمۇ بالىلارغا مۇشۇ ئىدىيەنى سىڭدۈرگىلى بولىدۇ. ئىمكان بولسا، شۇ تىل ئۆگەتكەندەك ئوقۇش پۇلى ئالسا. ھەرگىز بىز بۇ ئويناتقانغا نېمىشقا پۇل ئالىدۇ دېمەيمىز. رەھمەت. بىر-بىرلەپ كېلەيلى، ئالدى بىلەن ھېلىقى 3 ياش پەرق بولىدىغان ئىشنى بارغۇ. مۇنداق بىر نېمە بار. مەسىلەن، بىز ئەسلى بىز ئوقۇغان مائارىپتا خەنزۇ تىلى تۆتىنچى باشلاپ ئۆتۈلدى. ئاندىن مەن نېمە، بۇ نېمىدىن كەلگەن دېسە، بۇ توغرا ئەسلى. چۈنكى بۇرۇن جۇڭگونىڭ ئىشلىرى ماۋۇ ئورۇس ئەنئەنىسى بويىچە، سوۋېت ئەنئەنىسى بويىچە بولدى. سوۋېتلىكنىڭ نۇرغۇن ئىشلىرى خاتا. يەنى مۇستەملىكىچىلىكى، باشقا مىللەتلەرنى بېسىۋېلىشى، جۇمھۇرىيەتلەرنى ئۈزۈم قىلىۋېلىشى، تىلىنى بۆلەك قىلىۋېلىشى خاتا ئورۇسلارنىڭكى. لېكىن ئورۇسلارنىڭ توغرا قىلغان ئىشى بار. توغرا قىلغان ئىشى نېمە دېسە، ئورۇسلار مائارىپقا ھېسسىياتنى، سىياسەتنى، بۇيرۇقنى ئارىلاشتۇرمىغان. مائارىپتا ئىلمىي يول تۇتقان. يەنى نېمە دېگەن دېسە، جۇڭگو ئاشۇ تەرەپتە رۇسىيەنى بۇيرۇق تۇتقان. يەنى ئاللانىڭكى مۇشۇ 3 ياش پەرق قىلىنىشى ئىلىمگە ئۇيغۇن. توغرا، 3 ياش پەرق قىلىش كېرەك. 3 ياش پەرق قىلىنغان چاغدا، بالا ئۆزىنىڭكى، مەسىلەن، 3 ياش مەزگىل بالىنىڭ ئەڭ مۇھىم مەزگىلى بولىدۇ. بۇ 3 ياش مەزگىل مانا بولىدۇ دېگەن نەرسە. 3 ياش مەزگىلدە بالىلارنىڭ تىلى تولۇق جۈملە دېيەلەيدىغان بولىدۇ. يەنى بىزنىڭكى دېگەنلىرىمىزنى بالىمىز تولۇق چۈشىنەلەيدۇ. ئۇنداق بولغان چاغدا بالا ئاكامغا مۇنداق قىلىپ قوي دېسە قىلىپ قويالايدۇ. ئەمدى 2 ياشقا قالسا قىلىپ قويالمايدۇ. شۇڭا 3 ياش ئەسلى بۇ توغرا. يەنە بىرسى بالىلارغا 10 ياشتىن كېيىن چەت ئەل تىلىنى ئۆگىتىشمۇ بۇمۇ توغرا. بۇرۇن جۇڭگونىڭ ماڭغىنى توغرا ئەسلى. مۇشۇ مائارىپتا. ئەمدى كېيىن بۇ مائارىپقا تۈرلۈك نەرسە ئارىلىشىۋالدى. مەسىلەن، مىللەتچىلىك، سىياسەت دېگەندەك مائارىپ بىلەن مۇناسىۋىتى يوق نەرسە ئارىلىشىۋالدى. بۇ خاتا. مەسىلەن، ھازىرقىغا ئوخشاش. ئەمدى بالىلارنىڭكى ئوينىيالماسلىقىنىڭ سەۋەبى نېمە دېسە، بىز ئوقۇغان مائارىپتا بېسىم ئۇنداق ئېغىر ئەمەس ئىدى. بىز ئوينايتتۇق. دەم ئېلىشتا ھەممە يەردە ئوينايتتۇق. مەكتەپكە كەلگەندىن كېيىن مەن بەزى ئەتىس كىتابلىرىنى بەك تەس تاپتىم. چۈنكى نە قويغانلىقىم ئېسىمدە يوق. لېكىن يەنە يامان بولماپتىمەن يەنە. مۇشۇنچىلىك ئادەم بوپتىمەن-دە. بۇ ھېچنېمە بولمايتتى ئەمەلىيەت. بالىلار ئوينىغانغا بىر بولمايتتى. مەن بىر نېمە يازدىم، مۇشۇ بىر ماقالە يازدىم. بالىلار ئوينىغانغا بۇزۇلۇپ كېتەمدۇ دەپ. بۇنى ئوقۇپ باقساڭلار بولىدۇ. ئادەم ئوينىغانغا بۇزۇلۇپ كەتمەيدۇ. مەسىلەن، ئامېرىكىدا كۇتۇپخانا نېمە بار ئىكەن دېسەڭلار، كۇتۇپخانىدا شۇ ئوينايدىغان نەرسە بار ئىكەن، بالىلار كۇتۇپخانىسىدا. دۇنيادىكى ئويۇنچۇقنىڭ ھەممىسى بار ئىكەن-دە، بالىلار كۇتۇپخانىسىدا. شۇڭا بۇ بىزنىڭ ئېسىمىزگە قەتئىي كەلمەيدۇ، كۇتۇپخانا دېگەندە ئويۇنچۇق بولامدۇ دەپ. ۋاي، ئادەم كىتاب ئوقۇمايدۇ. كۇتۇپخانىغا بېرىپ بىردەم كىتاب ئوقۇش بولغاندىكىن. كىتاب ئوقۇپ زېرىكسە قانداق بولىدۇ؟ ئويۇنچۇق ئوينايدۇ. بۇ خاتا ئەمەس ئەسلى. بۇ سىزنىڭ دېگەنلەر تامامەن توغرا. ئوينايدىغان ئىشنى قىلساق بولىدۇ. بالىمىزنى ئويناتساق بولىدۇ. ئەگەر بىز بالىمىزنى توغرا ئۇسۇلدا ئوينىتالمىساق، بالىمىز خاتا نەرسىدە ئوينايدۇ. خاتا يولغا ماڭىدۇ. شۇڭا بۇنىڭمۇ توغرا يولى بولۇشى كېرەك. بىز ئەسلى بۇ يەرگە كەلگەن چاغدا بۇنداق ئىشنى قىلىمىز دېگەن بىر ئاتا-ئانىلار كۆز ئاچايلى. بالىسىمۇ كەلسۇن، ئانىسىمۇ كەلسۇن. بىللە تۈرلۈك مەسىلەن، مۇشۇنداق تېپىشماق تېپىش، ھېكايە ئېيتىش دېگەندەك تۈرلۈك ئىشلارنى قىلايلى دېگەن. بۇنىڭ بىز ھەر قېتىم ئاتا-ئانىلار يىغىنى قىلىپ باقتۇق، لېكىن بۇنىڭ سىنىپ ئادىمىنىڭ سانى بىر قېتىم كۆپ بولدى، ئۇندىن ئېشىپ باقمىدى. يەنى بۇ ئىشنى بىز قىلىشقا تىرىشىمىز. سىلەر قىلمىسۇن. قىلىش كېرەك بولسۇن. ھەم يەنە بىرسى، بىزدە ئوينىتىشنىڭ تۈرلۈك ئۇسۇللىرى بار. بىز بالامنى مۇشۇ ۋاقىت باشقا نېمە بىلەن يىغىۋالمىدۇق، ئوينىتىپ يىغىۋالدۇق. گەپ قىلىپ، گەپ قىلىپ، ئوينىتىپ يىغىۋالدۇق. بولمىسا بالا كەلمەيدۇ. مېنىڭ قولۇمدىكى گەپ قىلىپ قويۇش، بىلىك كىشى كەلمەيدۇ. خوش، يەنە قانداق سوئال بار؟ بۈگۈنكى سورۇنغا قېرىنداشلىق قىلغان مېھرىبان ئاتا-ئانىلار، ھەممىڭلارنىڭ ئانىلار بايرىمى مۇبارەك بولسۇن. ئابىيەم نۇرغۇن ئاتا-ئانىلار بىر قىسىم سوئاللارنى سورىدى. مەن ئۆزۈمنىڭ بىر ئىككى تەسىراتىمنى كۆپچىلىك بىلەن ئورتاقلاشماقچى. بۇ يەردە بالىلارغا بولغان قېرىنداشلار ئوتتۇرىسىدىكى مېھرىبانلىقنى سىڭدۈرۈشتە مېنىڭ تەسىراتىم يالغۇز ئاتا-ئانىلار ناھايىتى ئۈلگە بولۇشىمىز كېرەك ئىكەن. بىز ئاتا-ئانىلار ئۆيىمىزگە ئاتا-ئانىلىرىمىز كەلگەندە، بىر تۇغقان قېرىنداشلىرىمىز كەلگەندە، بىز ئاشۇنىڭ قانچىلىك مۇھىملىقىنى، قېرىنداشلىق مېھرىنىڭ قانچىلىك چوڭقۇر بولىدىغانلىقىنى، قانچىلىك ھۆرمەتنى ئاشۇ بالىلارغا ئۆزىمىز سىڭدۈرىدىكەنمىز. ئائىلىدىكى مۇناسىۋەتتە، بېرىش-كېلىشتە، ئېلىم-بېرىم ئالاقىدە بىز ئاشۇلارغا بىر خىل ئۆچمەنلىكنى ساقلاپ ياكى سۆز-ھەرىكىتىمىزدە ئاشكارىلاپ قويساق، بۇ بالىلارغىمۇ ئىزچىل شۇ ئاڭدا سىڭىپ قالىدىكەن. شۇڭا بىز قېرىنداشلار ئوتتۇرىسىدا مېھرىبانلىقنى سىڭدۈرۈشتە يەنىلا ئۆزىمىزنىڭ بىر قېرىنداشلىرى بىلەن، بالىلىرىمىز ئوتتۇرىسىدىكى مېھىر-مۇھەببەتنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرغىلى بولىدۇ، دەپ قارايمەن. رەھمەت. يەنە مۇشۇ پۇرسەت بىلەن بىزنىڭ ئارىمىزدىن سىلىغا ئوخشاش پەرزەنتلىرىنىڭكى كۆپلەپ چىقىشىنى چىن كۆڭلۈمدىن ئۈمىد قىلىمەن. رەھمەت. بۇ ئانىنىڭكى، يەنى ئائىلىنىڭكى مۇشۇ رولى، مۇشۇ پەرزەنت تەربىيەسىدىكى، ئانىنىڭ مۇشۇ مېھرىبانلىق، كۆيۈم تەربىيەسىدىكى رولىغا مۇنداق بىر مىسال بېرىش توغرا كېلىدۇ. مېنىڭ ئانامنىڭ ئاكىسى رەھمەتلىك ئەيسا ئەمەت ئوقۇتقۇچى، مۇدىر بوپتىكەن، شۇڭا بۇنى مىللەتچى ئوڭچى قىلىپ، 20 يىل نازارەت ئاستىغا چۈشۈپتىكەن. شۇ چاغدا ئانام شۇ ئاكىسىغا، مېنىڭ ئاۋۇ ئاكامدىن نېمە تاپسا شۇنى ئەۋەتكىن دەپ، ئاكامغا ئاپىرىپ بەر دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئاكام كېيىن ئانامغا دەپتۇ، ئانا، ئادەملەرنىڭ سىڭلىسى بولسا بولىدىكەن، سىڭلىسى بولسا مۇشۇنداق ئامراق بولىدىكەن ئادەمگە. سەن نېمە تاپساڭ ئاكامغا ئەۋەتسەن مەندىن، دەپتىكەن. ئەمدى بۇ نېمە دېسە، ئانام شۇ مېھرىبانلىقنى، ئاكىسىغا بولغان مېھرىبانلىقنى ئاكامنىڭ قەلبىگە نېمە ئارقىلىق سىڭدۈردى؟ ئەمەلىي ھەرىكەت ئارقىلىق. ئاكىسىغا نېمە تاپسا، نېمە ياخشى نەرسە تاپسا، ئاكىسىغا ئەۋەتكەندىكىن، ھە، ئاكا دېگەن ياخشى بولىدىكەن، سىڭلىسى بولسا ياخشى بولىدىكەن، دېگەن ئاڭنى تەبىئىيلا سىڭگەن. شۇڭا نۇرغۇن نەرسە بىزنىڭ ھەرىكىتىمىز ئارقىلىق، ئەمەلىيىتىمىز ئارقىلىق سىڭسە، ناھايىتى تەبىئىي بولىدۇ ئەمەلىيەتتە. بالام ئۇنىڭغا كۆيۈن، بۇنىڭغا كۆيۈن دېگەن ئورۇندا بىزلا كۆيەنسەك. بالام ياخشى، ئۆزۈڭگە ئىشەن دېگەن ئورۇندا بىز ئۆزىمىزگە ئىشەنسەك. بالام خەقلەر بىلەن ئىناق ئۆت دېگەن ئورۇنغا بىز ئىناق ئۆتسەك. بالام خەقلەرنىڭ غەيۋىتىنى قىلما دېگەن ئورۇنغا بىز شۇ غەيۋەتنى قىلمىساق، بالىمىز تەبىئىي ئۆگىنىدۇ. دۇنيادا بىز ئالدىن قەدەم لېكسىيەدىن دېگەن مۇشۇ پەرزەنت تەربىيەسىدىكى ئەڭ ئۈنۈملۈك ئۇسۇل ئاتا-ئانىنىڭ ئۈلگە بولۇشى. بۇنىڭدىن ئۆلچەملىك، بۇنىڭدىن ياخشى ئۇسۇل يوق ئەمەلىيەتتە. شۇڭا ھەممىمىز ھەممە جەھەتتە بالىمىزغا ئۈلگە بولساق، مېنىڭچە جىق مەسىلىلەر ھەل قىلىپ بولىدۇ. قويدۇق، ھەممىڭلارگە چىن كۆڭلىمىزدىن.